start. Bismillah ar-Rahman ar-Rahim. Welcome everybody. Thanks for coming, and we are really sorry for those who are not able to manage to come to the office today because of snowfall and cold weather. Just to have a few words, and then I will hand it over to Brother Hani Akbarna. You know, today, Alhamdulillah, Islamic Relief is an established organization facilitating millions of people across the globe. We have developed systems. We have offices in more than 40 countries, Alhamdulillah. And we are improving with every coming day, learning the lessons from past and improving ourselves for future. So we have developed systems. We are organized. We are recognized. We are acknowledged. And we are able to help people in need everywhere in the world, wherever it is needed. Alhamdulillah, we are sitting in nice rooms, in having all those facilities to manage our operations. But think about 1984, when this kind of things were just an idea in the minds of a few people, like a Kahani, a few students. They got together and then they started this journey from 1984, and they reached to this level where we are with him today. But at that time, just a few pounds and a few friends, and then people keep on joining this journey. And Alhamdulillah, today we are standing here. We will be improving in future, mazid inshallah, further. So we are blessed that Dr. Hani is with us, who started this journey in 1984. And we are blessed with his presence here. He's with us since last few days, and he has visited different field offices. Today we bothered him again to come here to sit with brothers and sisters here in Amman, Jordan. And he will be having a few words, and then he will be open to listen questions, to receive questions from. You can ask anything. He's like our brother, our father, our grandfather, whatsoever you call him. He's our mentor. He's a source of guidance for us. So feel free to ask anything you wish. And mashallah, he will be able to respond to you. He will be able to guide you. So I will not take much of your time. Just to share the plan of today, we will have an introduction of all of us. Very quick introduction, your name, your department, and then we'll request Dr. Hani to say a few words, and then he will be open for questions to all of you, followed by some light type of lunch and prayers. And we are not going in the field today because of snowfall. It was difficult for our light holders to come and join because of the difficulties they are facing because of snowfall. So thank you very much. My introduction, I'm Zulkar Nair. I'm your team member, and we'll keep on from here. And give him this microphone. Assalamu alaikum. Yisat sabahkum jami'an. Ahlu sahbiyati. Alhamdulillah, assalamu alaikum, Dr. Hani. أنا اسمي أحمد الشريف من قسم الأيتام، مساعد قسم الأيتام. بشتغل هون تقريبا صار لي من 7 شهور انضميت للمؤسسة، والحمد لله على السلامة وأهلا وسهلا فيك. جزاكم الله خير. العافية دكتور هاني، شرفنا بمعرفتك، شرفنا بأنك كنت زرت الأردن. أنا اسمي عبادر عبد الله، بشتغل فاينانس اسيستنت صار لي سنة وأربع أشهر قسم الفاينانس. يعطيك العافية دكتور هاني، نورت، أهلا وسهلا. مصعب مصطفى من قسم الصحة، مساعد قسم الصحة، صار تقريبا سنة مع قسم الصحة الحمد لله. أنا اسمي غرام من قسم الصحة، ميديكال دكتور إلي سنتان بالإضافة. أهلا وسهلا فيك دكتور محمد السجان، قسم الـ IT تكنيكال سبورت. IT يعطيك العافية. أنا محمد قشطوش، بشتغل أسيستنت مع الهيلث ديبارتمنت.
يعطيك العافية دكتور. أنا عدي ضمور قسم تحسين سبل المعيشة، إلي تقريبا بدأوا مع الإسلاميك ريليف بسنتين، سنتين ونص. قال لك كهرباء كهرباء. الله يعطيك العافية دكتور. أحمد لغواني سيف قاردينج أوفيسر، أنا باللغات الإسلامية من 2016. بسم الله ما شاء الله. يعطيكم العافية. يعطيك العافية دكتور، أهلا وسهلا نورتنا. أنا الدكتور مصطفى ميديكال دكتور بالإغاثة من سنتين، بسبعة اثنين ومفروض قبل يومين طبقت سنتين في الإغاثة. النهاردة نعمل لك حفلة النهاردة إن شاء الله. الله يعطيك العافية دكتور، تشرفنا بوجودك. وأنا محمد رباب عن قسم الصحة، مساعد مشروع قسم الصحة إلي أربع سنوات الحمد لله. ليش بدي أحكي إنه وهي مش مجاملة، يمكن زملائنا بكل مكاتب الإغاثة الإسلامية حول العالم بتمنوا هاي القعدة معك، وإحنا محظوظين اليوم إنه إحنا قاعدين معك. قامة كثير كبيرة، مؤسس للإغاثة، وشرف كبير لنا يعني، وشكرا لوجودك معنا. مرحبا دكتور. عبد الله أبو عساف، شاهد والفير أسيستنت، صلي بالإغاثة الإسلامية سنة وثلاثة أشهر، ومبسوط لقائك للمرة الثانية. بسم الله ما شاء الله. مرة فات كانت منسفة. لا مش راضي، لا ما لحق. لا لا، المرة اللي فاتت كان منسف، كان منسف عشان مولد النبي. لا لا، زربياني زربيان زربيان. منسف ده كان في مؤسسة تانية. مرمية. نعم. أنا رواندا أبو روزا، مسؤول بقسم الأيتام. أنت رواندا؟ رواند. روان مش رواندا. لا بفتعال بتحكي رواندا، يعني بحب أنا دولة رواندا. مسؤول بقسم الأيتام اللي ست سنوات بالإغاثة الإسلامية. بسم الله ما شاء الله. يعطيك العافية دكتور، وأهلا وسهلا فيك. معك تسنيم الحراشة من قسم اللايفلود أوفيسر اللايفلود، إلي تقريبا أربعة أشهر. بسم الله ما شاء الله. أعطيك العافية دكتور، أنا أم محمد ميسون سيرفيس، إلي 13 سنة. بسم الله ما شاء الله. بسم الله ما شاء الله. يعطيك العافية دكتور، أنا مها من قسم الأورفنز أند تشايلد ويلفير، إلي بإسلامي كريليف من سنة 2015، وتشرفنا بلقائك للمرة الثانية. إن شاء الله. يعطيكم العافية جميعا، وصباح الخير دكتور. أنا صفة سعيد أورفن أسيستنت والإسبان. بسم الله. يعطيك العافية دكتور، أنا اسمي بيان، برضو من قسم الأيتام، إلي ست سنين كمان. أهلا وسهلا. يعطيك العافية دكتور، أهلا وسهلا فيك، شرفتنا. طارق مناع، مير كوردينيتر، إلي بالإغاثة الإسلامية سنة وست أشهر. بسم الله ما شاء الله. أهلا وسهلا فيك دكتور، مبسوطين دائما يعني شفناك أكثر من مرة الحمد لله، بشخص مؤثر حول العالم، يعني دائما احنا مبسوطين بوجودك معنا وبزيارتك للأردن. أنا عثمان بدي فاينانس مانجر، صار لي 10 سنوات مع إسلامي كريم. بسم الله ما شاء الله. الحمد لله والصلاة والسلام على رسول الله. الإخوة والأخوات، أنا طبعا أنا اللي سعيد مش أنتم اللي سعداء. مهما قلت على مصدر السعادة، مصدر السعادة بيكون في الصحبة، وبيكون في اللي هو غير الصحبة يا ربي، في القربة، بيكون في الزلفة. فصحبتكم وقربكم ليا وتزلفي إليكم هو ده مصدر السعادة. هو ده إيه؟ هو ده مصدر إيه؟ السعادة. بس إحنا بنشوف ده كده. خلاص كده. بس كده خلاص. بيكون ده مصدر السعادة اللي عندنا كلنا إن شاء الله. طبعاً أنا كنت هنا في شهر كام؟ نوفمبر ولا في سنة؟ ما انا عارف بس امتى يعني؟ نوفمبر صح؟ كان سبتمبر ولا نوفمبر؟ نوفمبر. نوفمبر. كان في اجتماع في عملوا، كنا عاملين ورشة عمل بتاعت سوريا، وانا جيت لكم متأخر في اخر يوم الحمد لله.
ربنا يكرمكم إن شاء الله. أنا مش عايز أتكلم كتير النهاردة لأن اتكلمت كتير قبل كده. ودايما كان أخونا ذو القرنين بيكلم وبيقول إحنا حطينا كل السياسات والمعايير وما زال كل يوم تطلع سياسة ومعيار وسياسة ومعيار وسياسة ومعيار عشان تتلائم المؤسسة مع المتغيرات الدولية اللي بتفرض على كل الجمعيات من المؤسسات الأممية والمؤسسات الأخرى. فالحمد لله يعني إن الإغاثة الإسلامية كان كنت بتكلم أمس في الهلال الأحمر عن كلمة سياسة وكنت أنا في اجتماع من اجتماعات مجلس إدارة في دولة عربية وأحد المسؤولين في الجلسة دي يعني كلمني بطريقة يعني ما كانتش كريمة يعني على عندنا كل السياسات انت جاي تعمل لنا انت ايه هنا بس كت. فطبعا مدير المؤسسة اعتذر لي وبعد كده جات لي رسالة احنا عايزين السياسات بتاعت الإغاثة الإسلامية. قلت لهم أنهي السياسة فيهم؟ قال لي السياسات. قلت ساعتها النصر الدين أو مش عارف لمين هات السياسات يا ناصر. بعت لي ملف في كم سياسة في 100 سياسة. قلت له شيل. فالراجل بص على السياسات قال لي ايه ده كل ده؟ قلت له مش انت عايز سياسات؟ انت فاكر السياسات هو سياسات المدير ولا الرئيس بيمخمخ ويقعد في الحمام ويطلع سياسة ويجي لك؟ لا دي في 100 سياسة. حدد انت عايز ايه من السياسات؟ يعني بالعربي كان درس ليهم قاسي لما تتكلموا عن شيء لابد تعي ما تقول. الدنيا مبنية على السياسات. حتى الزوج والزوجة لابد يتفقوا على سياسة معينة لابد لأن السياسة ما هيش حكومة فقط السياسة هي الطريقة اللي انت بتمشي بها حياتك في الدكان في الشارع مع زوجتك مع أولادك حتى في اختيار الزوجة حتى في قبولك للزوج أنا هتجوزك انت ليه انت شكلك حل ها وبتحط الفستان على شعرك جد احنا على ايامنا كنا بنحط صابونه عارفين الصابون at our time there was no gel there was the soap itself وعلى ايامنا كنا بنلبس الطاقيه عشان شعرنا ايه مكتكت محدش كنت مكتكت لا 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 فبننام ولابسين الطاقيه عشان ايه شعرنا يبقى مكوي قبل ما يطلع السشوار ويطلع مش عارف ايه بتاع ده وتلاقي ظهرنا كده حتى الورد دي واقفه كده فوق كده بس انت جن يا عم فلا بد يكون في السياسه كلمه سياسه يعني التوافق على طريقه الاداء التوافق على طريقه العمل التوافق على طريقه المعيشه سواء كان في التعليم او في الصحه او في الزراعه او في الهندسه او في الطب او في التجاره او في التصدير والاستيراد في سياسة فمش كل ما حد يتكلم سياسة تقول انت عايز تخش الحكومة انا مالنا بالحكومة مالناش دعوة بالحكومة لان السياسة ازاي تعيش مع الاخرين تسيس امورك معاهم فكل الاغاثة الاسلامية والكلام ده كان من حوالي قبل الكوفيد يقول مثلا 2018 2017 في الجلسة دي كظمت غيظي مش الكاظمين الغيظ ولا عافيه عن الناس ولا يحب المسلمين بعد كده يعني عفوت عنه وحررته من العبوديه اللي هو فيها بس اللي حررته من العبوديه اللي هو فيها كان مين بقى؟ كان الاغاثه الاسلاميه اللي عملته. مؤسسه من غير سياسه لن تستطيع انك تعيش. مؤسسه من غير معايير لن تستطيع انها تعيش. يعني كان جزء امس من المحاضرتين محاضره هناك عن تحديات العمل الإنساني المعاصرة والجزء الثاني كان علامات النضوج كنا بنتكلم عن علامات النضوج دي معناها في حاجة اسمها انت بتكبر جروث وفي انت بتنمو اللي هي الماتوريتي اللي هو النضوج سوري فالنمو التلقائي ده هيحصل فانت لما تخلفي ده اسمك ايه؟ بيان
لما بيان تخلف بيبي لو سابته ما عملتش حاجة خالص هيبقى بعد 40 سنة راجل عنده 40 سنة. ده نمو ايه؟ تلقائي، لان ربنا حط في البيبي مكونات النمو. لكن ممكن يطلع مش متعلم، يطلع جاهل، يطلع كذا يطلع كذا يطلع كذا. لما كنت عندك ارض خصبة بتطلع كل سنة فيها شجر، مثلا شجر ليمون شجر تفاح، وانت سايبها ما بتديش اي مجهود فيها، فكل سنة في كل موسم بيطلع لك مثلا 40 50 100 كيلو. لكن الفلاح اللي جنبك بيجيب بالسماد وبيجيب كذا وكذا وكذا ويطلع 500 كيلو مش 50 او 100 كيلو. فالنمو التلقائي ده احنا نرفضه انه يكون في اي جمعيه من الجمعيات ابدا. لابد احنا ننضج العمل، يبقى في معايير، يبقى في سياسات، يبقى في تدريب، يبقى في بحوث، يبقى في تاهيل، يبقى في كل الحاجات دي كلها علشان ننضج نبقى ماتشور. الفلاح اللي سايب ارضه كده ما بيحطش فيها حاجه كل سنه بياخد المحصول ال100 كيلو ده وفرحان بيهم، والتاني اللي جنبه بالظبط نفس الارض لكن بينفق عليها وبيبذل مجهود بتطلع له يمكن 2 طن او 3 طن من نفس المساحه، لان ده فكره ناضج وده فكره واقف. فارفضوا تماما انكم تنموا نمو تلقائي. النمو التلقائي لا يؤدي الى تغيير ايجابي منشود في المجتمعات. فكان الكلام ده عشان في ناس في الجمعيات يقول لك احنا بقى خلاص بقى احنا جالنا 50,000 السنه اللي فاتت دينار، الحمد لله السنه بقى 60,000. جمعيه بدات بعديهم خسرت من 50,000 لمليون. عرفوا ازاي يتعاملوا مع التكنولوجيا، عرفوا ازاي يتعاملوا مع المجتمع، عرفوا ازاي خطاب كذا يتعاملوا مع الاعلام الى اخره، مع المشاريع، مع مش المشاريع الثلاثه اسمها ايه؟ البرامج اللي بيعملوها. فالحكومات وثقت فيهم، الجامعات وثقت فيهم، المتبرعين وثقت فيهم، فدول زادوا 50,000 ودول زادوا 950,000. ده الفرق بين ايه؟ بين النمو التلقائي والماتيورتي. والماتيورتي فالاغاثه اسميها ماشيه في الماتيورتي. يعني كل عندك دراسات وعندك ابحاث وعندك معايير وعندك ميل، يعني عندك غدا، مش الميل ده يعني غدا؟ طب هتجيب لنا ايه النهارده؟ ومن حفين حذيفه هو ده اللي عنده اسماء المنافقين؟ ايوه هيجيب لنا غدا المنافقين؟ وهناكل اكل المنافقين؟ لا اله الا الله. هتتوقف بقى وانت بتصرف العيون وده اللي معاه الكيس. انا امبارح لفت شغلتين بمحاضرتك بالهلال الاحمر اللي هي متلازمه الرعي للاول. هاي بس يعني كانت مؤثره جدا، لانه انت متلازمه الرعي الاول انت بتعرف الاسلام في البدايات المهاجرين أيوة. في بعض اعطاهم امتيازات على الانصار لانه هم كانوا في البدايات صح. فكان هاي احنا دائما بنعاني فيها في المكاتب بالفيلد اوفيس. تعرف في البدايات لما تبلش بكان يعني اليوم الحمد لله الشباب قاعدين في مكاتب كبيرة وقاعدين ومرتاحين وفي سياسات وفي إجراءات، لكن في البدايات لما مثلا احنا ستارت اب بلشنا في مكتب عمان ما كان هذا موجود، في كان رعاية الأول صح. هم اللي اجتهدوا وهم اللي أعطوا طاقات وساعات أكثر. فكان مع الوقت تعرف احنا يعني خلينا نحكي مجتمعاتنا خلينا نحكي مجتمعاتنا على الأقل هي عاطفية صح. احكي لك انا لي مزايا، انا اللي اشتغلت، انا اللي اجتهدت، انا اللي انت موجود الان اليوم انت وصلت له اجد انت براحه صح. فكان هذا يعني تحدي انه كيف انه احنا لا هو انه كيف نتجاوز هذا الموضوع مع أيوة. الناس الرعي الاول كان هذا يعني لفت نظري وكان يعني مؤثر متلازمه الرعي الاول في المؤسسات انه احنا بحسه انهم هم لهم مزايا مقابل المجهود اللي بذلوه طبعا صح. والاسلام كمان عززه عند المهاجرين في تعزيز في توزيع الغنائم عند الرسول صلى الله عليه وسلم. وكمان في شغله اللي هي السياسات السياسات دائما بتيجي من فوق الى تحت. لا غلط، هو عاده بتيجي من فوق لتحت. الناس اللي تحت او الاقل درجه وظيفيه ما بيشاركوا في اعداد السياسات غلط. ولكن وهذا الاشي بيأثر إذا حكينا من بريطانيا لعالم ثالث زي دولنا إحنا في العالم الثالث، فبكون عادة يعني ما بيفهموا الكلتشر تبعنا يعني أو الثقافة تبعتنا.
لا ما ينطبق على العالم الأول ولا في بريطانيا، لا ينطبق على الأردن أو حتى سوريا حتى مصر أي دولة عربية، لا ينطبق علينا، ولكن ما بيتم مشاركة الناس في إعداد هذه السياسات، فبتلاقي أنه السياسة نزلت من فوق لتحت طبق. فأنت بصير عندك مين تشالنجز كثير من التشالنج والتحديات بالفيلد أوفيس على هذه السياسات. مع ذلك هي موجودة سياسة مكتوبة بس ولكنها أبليكابل ولا مش أبليكابل على حسب الكالتشر تبعنا، وهذا الحكي دائما نحكيه من الفيزيتورز اللي بيجونا، ولكن لا يخرج عندنا. طيب أرد بس عن نقطتين. متلازمة المؤسس هي فرصة opportunity ومرض في نفس الوقت. مثلا لما بدأنا الإغاثة الإسلامية 84 كان عندي 33 سنة، كان عندي العافية قوي، كنت أنا شديد، مش دلوقتي بهزر وبتاع، ده كانوا بيخافوا مني، كنت أنا طريقتي في الإدارة كثيرة سيئة. لما عديت 60 سنة ما أصبحش عندي نفس القوة. استيعابي للموظفين ان انا ممكن اقعد اعمل قبل كل موظف بالثانية وباللحظة وبالدقيقة. سن عمري لما عديت 60 سنة ما ينفعش بنسى قدراتي الى اخره، لكن ربنا نماني في حاجة تانية. فالمؤسس لابد يحترم ويحترم نفسه. بمعنى ايه؟ يحترم من الجمعية انها تجد له دور اخر بعد ما يكبر من العمر، ما يبلغ من العمر عاتيا، يكون موجه، يكون ناقل للتاريخ، ناقل الخبرات، يكون بيدرب المتطوعين لان شافوا التاريخ انت ما شفتوش، واخبارتك يكون هو سفير غير تنفيذي، كلم الناس من خبرته الى اخره. المشكله عندنا ان المؤسس والجيل الاول بيترموا في الزباله. في الغرب لا، الى الان لو في قدره عند المؤسس بيجدوا له وسيله اخرى عشان يكون هو من المستشارين بتوعهم. وانا دايما بضرب المثل الفارق ما بين محمد حسين هيكل اللي هو كان رئيس مجلس اداره الاهرام او رئيس وزير الاعلام الى اخره ايام العم عبد الناصر لغايه ايام السادات، وهنري كيسنجر. الاثنين نفس اتولدوا في نفس السنه 1923. محمد حسن هيكل بعد ما عدى السن التنفيذ ده بدا يكتب، ما فيش ولا دوله غنت اغنياته الدول العربيه. هنري كيسنجر الى الان معدي 90 سنه لما يتكلم كلمه تلتقطها كل المؤسسات الغربيه والعربيه. وده الفرق بان الغرب احترم قيمه وقامه هنري كيسنجر، والشرق كب واحد زي ايه محمد حسن هيكل في الزباله، حتى ما بيروجوش اللي كان بيقول. ده الفارق في التعامل مع مين؟ مع جيل المؤسسين او جيل اللي هو الجيل الرعي الاول. فلابد الرعي الاول ده يبقى بعد كده مرشد، يبقى موجه، يبقى مؤطر، يبقى مفكر، يبقى سفير الى اخره. لانه هيعدي 70 سنه، هيعيش كم سنه؟ يمكن كذا، فمش عندوش القدره على انه ايه يعمل العمل التنفيذي مرة أخرى. تكفينا والتانية تكلمت فيها؟ هي متلازمة الرعي الأول. طب بعد كده في حاجة تانية؟ السياسات أنا قلتها في الأول، مفيش مؤسسة من غير سياسات. ولو أنت سياستك تختلف مع سياسة زوجتك مش هتكمله في الأسرة. لو أنت ابنك عايز شيء وأنت مش عارف تعمله، عايز تكبره هيشرد من البيت أو بنتك، لأنك ما استوعبتوش، لأنك لم تستوعب هذا الابن الى اخر. ولذلك ده بالنسبه للمتلازمات. سيدنا عمر في اخر ايامه كان في احنا عاملين مؤتمر السنه اللي فاتت في اسطنبول، كان بيكلم فيه الشيخ الدكتور عصام البشير. ففي اخر ايام سيدنا عمر اراد ان يحدد مده الاماره باربع سنوات، لان الامير الدولة الإسلامية لما كانت غنية بسم الله ما شاء الله الأموال واللي كذا واللي كذا واللي كذا واللي كذا إلى آخره، وحس إن المال ده والسلطان سلطة،
فكان أراد أن يحددها بأربع سنوات فقط. تجي بتقول لي أمريكا، تقول لي فرنسا، تقول لي بلجيكا، تقول لي طنطا، تقول لي كذا. عمر كان عايز يعملها من 1400 سنة، ما خبر حضرتك. فلذلك كل إنسان يقعد الوقت ده كله في مركز واحد يبقى الغلط على مين؟ على المؤسسة. هفسد أنا، هحس أن أنا قاعد إلى أن أموت، مفيش إبداع. وأنا سقف الإبداع بتاعي وصل لمرحلة معينة خلاص، يعني جبت آخر زي ما بيقولوا المصري. أجيب حد تاني بقى، أجيب شباب، أجيب ناس تانيين عندهم قدرة والطاقة وكذا وكذا وكذا. ماتشات الكورة صح ولا غلط؟ في ناس بينزلون في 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 الشوط الأول، في ناس بينزلون في الشوط الثاني، في ناس بينزلون في آخر 15 دقيقة على حسب الحاجة، مش كده يا كهربا؟ ده انت في خناقة بين الزمالك والأهلي عليك انت. مرتضى منصور معلع الدنيا على الكهرباء ده. واخدين بالكم؟ فلذلك في النهاية بس انت أحلى شوية منه. وعليكم السلام ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله، الحمد لله. فلذلك يعني ده شيء يعتبر ثابت. المتلازمات، ولابد يا شباب بعد اللي هو المؤسس دوره ما ينتهي قولوا فكر، احكي قصص، اكتب لنا كتب، اكتب لنا حواديت، اكتب لنا تاريخ، علم الاطفال، علم المتطوعين، علم المتبرعين. ما في دور ممكن يقوم بيه اللي انت ما بتقدرش تقوم بيه ليه؟ لان انت تنفيذي، انت غرقان 24 ساعه في الشغل، خدت بالك؟ انا بس هوقف اللي هو كلامي وهتلقى منكم كل الاسئله اللي انتوا عايزين تقولوها. انا اتكلمت امبارح كتير، انا شفتك فين؟ يلا اول سؤال يجي لنا، شوف بقى حضرتك اول سؤال مين هيتكلم فيه؟ ما تكسفوش. ها اديله الميكروفون هناك، عايز تحط رف البتاع دي عشان انا راح اقعد بقى. في شباب اسمه محمد. السلام عليكم. هو محمد مش هنا؟ لا في الرقه، في رمسه. انا اقول يا رب انا شفت الراجل ده فين. انت بتاع المنسف مش كده؟ بتاع المنسف وبتاع الريال الاثنين مع بعض. هنا بقى هياكلونا، هنا في عمان هياكلونا هوا. انت بتاع المنافقين انت. طيب خلاص يعني. يلا تفضل. اعطيك العافيه دكتور. خلص. دكتور بدي اسالك عن موضوع انت حكيت عن الرأي الاول، موضوع المده الواحد بقعدها بالمكان والاشياء هاي، كيف الغرب واحنا. هل تعتقد ثقافتنا بتصعب هذا الموضوع؟ احنا هون ايش مكان بيستلم الشخص بضل فتره زمنيه بعد المكان زي كانه ملكه. نعم. فكيف ما نطبق الحكي هذا بثقافه عكس الموجوده بالغرب؟ يعني الغرب على مستوى، عفوا زي ما حكيت على مستوى الرياضه، في مدرب مشهور من مانشستر اليكس فيرجسون قعد 30 سنه ولهلا هو تقريبا دور استشاري موجود بالنادي. نعم. بس نفس الوقت عنده صلاحيات محدده. نعم. هل تعتقد ثقافتنا بنقدر نوازن هذا الحكي او لا؟ هو مش ثقافتنا، هو تسلطنا، وخبر حضرتك. بمعنى ايه؟ بمعنى يعني انا ممكن اجيبك المؤسسه، خلاص خلصنا حته المؤسس مش كده؟ وجدنا وظيفه للمؤسس وللجيل الاول. بالنسبه للموظفين زي حالاتكم، انا بدخل المؤسسه اديله عقد، عقد 6 أشهر، سنه، 5 سنين. يبقى هو من اول ما بيخش المؤسسه عارف ان في بدايه وفي نهايه، صح؟ احنا ما بنديش عقود، بنسيب العمليه كده ماشيه بالراحه، واخد بالك؟ كنا زمان ما بنديش وصف وظيفي. الوصف الوظيفي ده جالنا حديثا، الناس بدات تحطه. كنا زمان ما بنحطش وصف وظيفي لكل قسم ولكل وحده ولكل اداره ولكل قطاع، وعلاقه القطاع والقسم والوحده دي بالوحده والقطاع والاداره في القسم الثانيه في الثانيه، مفيش. فتلاقي كل وحده وكل قسم وكل اداره
كأنها عزب متنافرة أو مش متكاملة يعني. ازيك يا دكتورة؟ فلذلك نرجع للأصل يعني، أوفوا بالعقود أو في آخر آية، آخر كم سورة، آخر كم آية في سورة البقرة، يا أيها الذين آمنوا إذا إيه؟ فاكتبوه، مش بس الدين، أنا بيني وبينك عقد. حتى لما تيجي تتجوز بتخش يعني، بس في أحد ما في بعض المشايخ من دول يعني معينة من دول ذكر أسماء، كان لما بدأ أولادهم يجوا الغرب بيقولوا احنا اتفتنا، ولاد بني الأصفر، أنتوا من جزء من ولاد بني الأصفر، مش أنتوا الروم؟ كنتوا هنا زمان الدولة الرومانية. في بعض المنافقين في غزوة اسمها غزوة الأولى مؤتة، احنا مش قادرين عشان هننفتن لما نشوف بنات بني الأصفر. أصفر إيه أحمر أنت كمان؟ لا في سورة التوبة. فمشايخ بتوعهم قالوا اتجوزوا بنية الطلاق، ده جواز فاسد. أنا مثلا هنا في مصر ولا في الأردن ولا في اليمن ولا كذا، واحد جيت له بنتي وأنا فرحان بيعمل دكتوراه، فبديها له، بيصلي وبيصوم وكذا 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 وكذا، لكن هو نيته بناء على الشيخ بتاعه إن يوم ما هيخلص دكتوراه هيطلق بنتي. لو كنت أنا أعرف من الأصل كنت هديها له؟ صح؟ فهنا دي اللي هو الـ الاتفاق. لابد اي موظف يخش يعرف الوصف الوظيفي بتاعه، يعرف المدة، يعرف صلاحياته، ويعرف مسؤولياته. مبالك احنا ساعات بننسى او بنجيب واحد بالتليفونات، فلان يا فلان الفلاني ايه رأيك ما تشتغل عندنا بكرة، عندنا وظيفتين، خد لك اي واحدة فيهم. ما ينفعش، مجلس ادارة عايزين اتنين تلاتة مجلس ادارة من صحابنا، كلم فلان وكلم فلان ده غير دلوقتي، ده سلوك سيء. ما رجع بقى لأ بعرب ولا بغير عرب يعني، أهل الحل والعقد في الماضي كان ليهم خاصية معينة، العلوم والعلماء ليهم خاصية معينة، مش أي حد يجي يفتي. وأنا فاكر إن كان في لما حصلت الأزمة بتاع الدنمارك على الكرتون، أول أزمة كان في أحد الدعاء عمل حب يروح الدنمارك وبتاع ده ويعمل مصالحة، فالشيخ يوسف القرضاوي يعني زي ما تقول لبوا أيوة كده، قال له دي سياسة شرعية يعني، دي تعتبر كريمة الفقه، كريمة الفقه يعني، مش مثلا فقيه يقول لك تصلي ازاي وتصوم ازاي وتخش الحمام ازاي وتعشر ولدك ازاي، لا دي سياسة شرعية، سياسة للشرع، مش انت اللي تفتي فيها، مش انت اللي تقول انا هروح الدنمارك او هروح النرويج او هروح مش عارف اسكتلندا او ايطاليا او الاخر، لا اللي عايزه ناس ليهم قدرة على فهم السياسة الشرعية عشان يفتوا في المجال ده، خدت بالك؟ يبقى عشان كده الغرب دلوقتي لما يجي يقول لك ايه انا عايزك تيجي تشتغل عندي ست اشهر بالمشروع، صح؟ بتبقى ملتزم. طب اشمعنى بقى جمعياتنا احنا ما بيديكش بتاع دي من اول يوم؟ معلش خليهم قاعدين احنا، وبعدين بتنسى بقى انك جبته، ومجرد ما بتعدي السنة بيكون لها حقوق مختلفة، ها؟ أما تيجي تشيله أو تمشيه تحصل إيه مشاكل إلى آخره إلى آخره. العمل المؤسسي اللي هو منظم، لو احنا اتكلمنا عن قضية زي القضية السورية عمره 12 سنة أو 10 سنين أو 9 سنين. لكن هل ما كانش في عمل خيري قبل كده في سوريا؟ كان في، لأن الإنسان فترة على عمل الخير، بس كان فردي بطريقة فردية مش بطريقة مؤسسية. انتوا هنا في الاردن الحمد لله في عندكم محبوحه احسن من الوضع اللي كان في سوريا، ها؟ فبدا العمل يخرج من الفرديه للمجتمعيه للمؤسسيه. صح، مش كل المؤسسات اصبحت مؤسسيه، لكن في جمعيات كثيره جدا بدات تحاول تجد هذه الوسائل وهذه اللي هي المعايير عشان تطبقها. وبالعكس انا قابلت ناس كثير جدا من الاردن بسم الله ما شاء الله، بس كأفراد نساء ورجال يعني يحجبوا الشمس في الأداء وفي الانتماء. يعني من أحد الأشياء اللي أنا بحبها جدا في الدكتور محمد الحديد كان معانا امبارح، إن هو معتز بشخصيته، معتز بقوميته، معتز بدينه، معتز بثقافته. ف
في المؤسسات الكبيره دي لما بتطلع انت لفوق ومع الدول وكذا ساعات ناس بتتنازل. مشي مشي امرك مشي امرك مشي امرك مشي امرك. يعني انا اذكر لكم مثل بس عشان ايه ادي الفرصه للاخرين. كنا قاعدين في اجتماع في في جنيف وده الاجتماع اللي هو اللي قلنا واتشا عملاه وكنت انا لابس شيرواني ات ذا تايم اوف ذا شيرواني اللي هو لبس الباكستاني ده. كان لحيتي بسم الله ما شاء الله بسم الله ما شاء الله لحيتي دلوقتي ايه اعوذ بالله مش كده فرحان انت انت لحيتك انت ما فيش اعوذ بالله تستغفر الله انت لا كهرباء ده هيولعنا بعد كده. عليكم السلام ورحمة الله وبركاته. فأنا حسيت في الجلسة دي كنت أنا طبعا يمكن غسل الإسلامية هي الوحيدة كإسلامية إن العملية بتتكلم عن العمل المسلمين الإرهابيين شيء مغطى كده مغلف. ساعات ربنا بيفتح عليك وأنت مش عارف الفتح ده جه منين. فطلبت الكلمة لابس شرواني اللي هو الباكستاني ولحية وشكلي كده بقى مش مصري مش عربي. وانا ها؟ لا ما كان لسه الطريقة ما حطيتهاش. واخد بالك؟ فاخدت الكلمة وانا فاهم من معنى الجلسة ايه. ولما يا شباب انتوا صوتي قوي ولما بيكون يعني متحمس او غضبان بيبقى صوتي بسم الله ما شاء الله يعني يكسر الميكروفون. عملت لهم كده. لا تتهموا الاسلام بالارهاب. محدش فيهم قال كلمه ارهاب. لكن انا فهمتها بفضل الله سبحانه وتعالى. الاسلام دين اتى لينقذ البشريه مما كانت فيه. وافرز حضاره تمتعت بها الانسانيه والبشريه لمده 1000 سنه. فحذاري وعامل لهم اصبعي كده. حذاري حذاري ان تقرنوا الاسلام بالارهاب. ففي الموقف ده كان لازم تقال الكلمه دي حتى ولو لم يفصح ممن هم على النص انهم بيقولوا الاسلام ده دين ايه؟ ارهابي. كنا بنتكلم امبارح في الاسلاموفوبيا. كان امل حياتي انا والمؤسسه في 2002 تقريبا كانت الجلسه دي ان نعمل علاقه مع برنامج الغذاء العالمي. وان احنا نقابل مدير برنامج الغذاء العالمي كان امريكي هو. فرحت الحمام ورجعت للجلسه لقيت ان المؤسسه اسمها يا ربي كاليتاس اللي هي الجناح الخيري بتاع الفاتيكان قعد يتكلم كلام عن معاناه المسلمين وازاي مضطهدين زي ما كانوا هم مضطهدين قبل كده في الستينات والسبعينيات. واحنا خارجين كان كل امل زي ما قلت لكم ايه ان انا اسافر تو شيك هاند وذ ذا دايركتور اوف دبليو اف بي. عارفين ايه اللي حصل بعد ما قلت الكلمتين دول؟ بفتح من ربنا سبحانه وتعالى. بفتح من مين؟ ها قولوا كده على صوته كده عشان ما تكتب. ها من الله ماليش دعوه بيها انا معاه. والله ما اعرف قلتهم ازاي اقسم بالله ما اعرف قلتهم ازاي. مين اللي جالي؟ مدير البرنامج الغذاء العالمي يقول لي الكارت بتاعي اهو اما تيجي روما تعال زورني. اه طبعا واقف تروح حاضر لما يكون انا لاقي وقت عندي ابقى اجي ازورك. عادل امام بقى عادل امام وسعيد صالح واسماعيل ياسين منقرع ونزهي اهو خدتها وعملت بقى فرح العمده. رجعت على بريطانيا كلمت مديري اللي هو خالد المولد. يو نو خالد المولد؟ هاف يو هيرد اوف هيم؟ يو نو هيم؟ He's working in your nature in New York. هو كان مدير مكتبي وكان معايا واحد اسمه عبد الوهاب شاكاريلو. فكان عبد الوهاب شاكاريلو هو ايطالي موجود دلوقتي معانا هناك يعني. كان هو مسؤول روما وكنت انا هنا. قلنا بقى نخلق زياره. نخلق ايه زياره يعني. فبعتنا ايميل للمدير التنفيذي بتاع البرنامج الغذائي العالمي. قلنا له احنا الدكتور هاني البنا هيكون متواجد في روما. التاريخ الفلاني عشان عنده اجتماعات. لا كان في اجتماعات ولا اي حاجه وممكن يعدي عليك ويزوركم. فالراجل كان مؤدب جدا قال اتفضلوا اشترينا كاميرا عشان انا رايح اعمل ايه؟ عايز الصوره. عايز ايه؟ الصوره. علي صوتك عشان الجمهور يسمع الصوره عشان الفن. انا وعبد الوهاب شاكاريلو في روما
مش عارفين يشغل الكاميرا. وخالد مولد في المنجام بيقول لنا ما عارفش يشغل الكاميرا. وانا اشتم في خالد ازعق له وعبد الوهاب مش عارف يشغل الكاميرا ونقص على الاجتماع قد ايه؟ ربع ساعة. خدت بالك؟ بقت فضيحة يعني. والاخر بعد انا ما دخلت كان عبد الوهاب معايا وعرفوني ازاي يشغل الكاميرا. تعرف اول ما دخلت على المدير التنفيذي قال لي ايه؟ عبد الوهاب جه معايا بقى وهاخد صوره. قال لا لو سمحت يا عبد الوهاب انا عايز اتصور مع الدكتور هايل الصوره الرسميه تعالى عشان ده العلم بتاع ايه؟ الدبليو اف بي. انا وانت الاول وبعدين عبد الوهاب بيجي بعد كده. يعني انا كنت طالب الصوره يعني سفري من برمنجهام لروما عشان الصوره. لكن ربنا ما خلنيش ننطق الكلمه دي عشان ما هنش نفسي عشان يعني قدرك بناء على الكلمه اللي انت قلتها فين؟ في جنيفا من شهر. انها كلمه ما تقالش الا في المجلس ده. تبقى انت كده واقف على حافه الهوايه وربنا يخليك تنطق الكلمه دي عشان ما تقعش كده ترجع كده. ففعلا خدنا الصوره. بعدين لما قعدت معاه قلت له انا كنت شديد شويه الاسبوع اللي من كام اسبوع. قال لي ابدا كنت شديد. انت فوقتنا. احنا كنا نعتقد الحضاره بدات من 200 سنه يعني الامريكان. لكن انت قلت لنا ان الحضارة بدأت من اكتر من 1000 سنة. شكرا. وانا بدعوك تيجي تحضر اللقاء العالمي الاستراتيجي بتاع الـ WFP اللي بعد اسبوعين. وتتكلم بنفس الطريقة انت كلمت بها قبل كده. قال تقدر تيجي؟ قلت له هشوف الجدول بتاعي طبعا. انا راجل مشغول. وشفت الجدول وطبعا ما فيش جدول. مفيش جدول ها؟ وقلنا له رحنا بقى. كنت رايح انا وخالد واحد تاني اسمه عديل. هم بقى جايين لابسين بسم الله مش حاجات شيك كده زيك. انا خارج لابس لبس اشتريته من مصر كله ما يساويش 200 جنيه. البنطلون ب 70 80 جنيه مصري مش دلوقتي بس مش بالسعر بتاع دلوقتي. والجاكيت ب 100 جنيه يعني والقميص يعني خارج من الغساله مش مكوي. واخد بالك؟ وخرجت عليهم هم الاثنين جايبين بقى يعني الجيل اللي ده موجود والكرافتات وبتاع كذا وكذا. فبيقول لي ايه ده؟ قلت له انتوا ايه ده؟ قال لي احنا رايحين نحضر المؤتمر. قلت لهم حاضر. دخلت العربيه تاكسي عشان طالعين بقى على دبلن. كان الاجتماع في دبلن. خدنا الطياره ونزلنا هناك. دخلوا في 200 300 300 واحد لما كل مدراء البرنامج الغذائي العالمي في العالم كله. ولا واحد فيهم لابس لا جاكيته ولا كرافت ولا بدله الا خالد ومين وعديل. وبصيت لهم كده طلع يجروا الحمامات قلعوا الكرافتات وحطوها في جيبهم ورجعوا تاني وقلعوا الجاكيتات بتاعتهم. فدي بس قصه بتقول لك ان في الموقف الصعب لابد يكون لك كلمه. وكلمه تقولها وتتوكل على الله فيها خلاص. وربنا هو بقى اللي يظبط الجلسه بعد كده. كل ده منك انت عشان ايه سألت السؤال ده. اتفضل. اتفضل. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام. هل في توجه لمكتب الأردن يكون مكتب إقليمي؟ طبعا انا مش في الإغاثة دلوقتي عشان اقرر القرار ده. بس المفروض يكون في منطقة الشرق الأوسط يكون في مكتب إقليمي. وقد تكون هي الدولة الوحيدة المؤهلة لهذا هي الأردن دلوقتي. هي أكثر الدول استقرارا وأمنا وعندها كوادر يعني كوادر بشرية يعني وفيها أمن واستقرار. وانت حواليك قضية الفلسطينية حواليك سوريا داخلا وخارجا حواليك العراق إلى آخره. صعب انك وحواليك لبنان. وطبعا لو بيفكروا يبقى اخوه هي وانس ميك جوردن تو بيكام ريجنال اوفيس. لان هو ده اللي حصل مع الامم المتحده. كان المكتب الاقليمي للامم المتحده كان في القاهره. واتنقل حاليا بقى في الاردن. في اغلب المؤسسات رجعت الاردن. طبعا الاردن هنا بتلاقي مشكله بتاعت العراق وبتاعت فلسطين وبتاعت لبنان وبتاعت سوريا حتى اليمن. وانتوا عندكم العلاج بقى كويس فحتى الناس بييجوا يتعالجوا هنا في الاردن وبييجوا يتعلموا في الاردن. فطبعا دي لا. وبعدين هي كمان عندها
يعني المطار بتاعها دولي يستقبل كل الشركات الدولية العالمية سواء كانت أوروبية أو أمريكية أو التركية أو العربية إلى آخره، يعني فهي مؤهلة جدا تكون الأردن تكون هي مركز إقليمي، والتأشيرة بتاعتها سهلة مش صعبة، خاصة لو كان عند العرب، أعتقدش العرب عندهمش تأشيرة يعني، وعند العجم اللي هم الأجانب بياخدوها في المطار فما فيش مشكلة. جزاكم الله خير على السؤال ده، ولو هم طلبوا أنا حمدي على طول. اتفضل، مين عايز يسأل؟ النهاردة السؤال أنا ما فيش محاضرات، وأي سؤال تقولوه صعب ولا مش صعب أنتوا حرين، الوقت وقتكم. We can also take questions from the participants online. Yes, دكتورة. اسمها دكتورة دي أيوة ولا لا؟ دي دكتورة أيوة. هو هنا في أهلا وسهلا، تفضلي يا أيوة. دكتور بدي أسأل بخصوص الميدل إيست دونرز، يعني إحنا من كل الدونرز اللي نطلب منهم فاندينج وريكوست، الميدل إيست تقريبا دائما أضعف دونرز، فليش هيك السيتويشن من هاي الناحية يعني؟ يعني أضعف دونر؟ يعني لا للمشاريع اللي بتيجي من ميدل إيست دونرز كمبلغ الفند وك يعني لهفة إنهم يتقبلوا المشروع. هو مؤسسية العمل في الدول المانحة في منطقة الشرق الأوسط ما زالت لم ترتقي للمؤسسية. يعني أنا معي واحد ثاني. فأنا لو أرسم الهرم بتاع الوصول لصناعة العمل الخيري، أنا كان عندي محاضرة اسمها العمل الخيري صناعة. العمل الخيري صناعة يبدأ بالفزعة، زي مثلا اللي حصل في تركيا وسوريا امبارح، هبة كل الناس هتقف، ما ينفعش ما حدش ما عملش حاجة، ما ينفعش. فلذلك في الفزعة دي لابد علينا ان ننجد الناس، بعد كده بيتحول عمل لعمل تقليدي، كل سنة بنعمل نفس المشروع زي ما كنت بتكلم في الأول على التلقائية، بعد كده بيتحول لعمل موسمي، رمضان، الأضاحي، العيد، شنطة المدارس، اللي كذا، الأيتام، الأرامل، الأعمال إيه الموسمية، بعد كده بنعمله جمعية، جمعية بتمثل مجموعة معينة من الناس ما بتمثلش المجتمع كله، بعد كده بتحول لعمل مهني حرفي، بعد كده بتعمل المؤسسة اللي بيكون ليها السياسات وليها الأطر وليها العلاقات الدولية وليها التشابكات وليها الهيكلية الكبيرة بتاعت المؤسسة. كتير جدا من المؤسسات العربية واقفة في مرحلة الجمعية، لم تصل للمؤسسية بعد، بدأت تعتمد على الفرد اللي هو رئيس الجمعية اللي يصحى من النوم يقول لك والله انا عايزك تدي فلوس يدا بيد. انا مره في زلزال مصر اللي كان في التسعينيات، احد المانحين من جمعيه من الجمعيات في الدول الخليجيه جه مصر الايام ده، كان بيطلعوا بالكاش زي ما هم عايزين، وكان واحد مديله $1,000,000 عشان يديه الالف ايه اسره باليد، وصينا باليد. دلوقتي لو اتعمل ده هيروح هو فين؟ سجن. يمكن من 30 سنة كان الأمر يسمح نقل الأموال بالطريقة دي غير رسمية، لكن دلوقتي ما يسمحش، وما ينفعش حد يقول لك روح ادي كده كل واحد 1,000 جنيه. في حاجة اسمها مشاريع، حاجة اسمها برامج، حاجة اسمها متابعة، في حاجة اسمها مراقبة، حاجات دي كلها. فدي بتيجي من فما زلنا يا أخت آية، مش آية برضك؟ آية، إن احنا بنتعامل بالطريقه العفويه اللي هي طريقه الفزعه والهبه والرئيس الجمعيه هو اللي بيتكلم، واخد بالك؟ فده اللي بيخلي العمل عندنا لم ينمو، وده مش عيب ان انا اقول لرئيس الجمعيه لا انت رايك غلط، ايه المشكله؟ انا بشر اصيب واخطئ، صح؟ حتى النبي صلى الله عليه وسلم كان اصحابه يقولوا له هذا رايك او هذا وحي من الله ورسوله. غزوة بدر كان وحي، ما كانش وحي، كان رأي، قالوا لا. يبقى ايه؟ نمسك احنا بيه البدر اللي هو بتاع الميه.
في التلقيح بتاع النخل، لا، او ندي فلوس لو هم غير مسلمين في المدينه، لا، احنا ما كناش بنديهم، نبدا نديهم دلوقتي اكتر. فبدا الرسول صلى الله عليه وسلم يستمع لاجتهادات اهل الحل والعقد، اللي بيفهم في الزراعه، اللي بيفهم في الاقتصاد، اللي بيفهم في التعليم، اللي بيفهم في الصحه، واللي بيفهم في العمل الاجتماعي، واللي بيفهم في الطب، ها، واللي بيفهم في السياسه. مش كان لما يجي يخش عليه احد المسؤولين في قبيله من القبائل يسال عن سيدنا ابو بكر، قاعد جنبه، وكان هو اعلم الناس بالرجال، يسال سيدنا ابو بكر يقول لك فلان ابن فلان ابن فلان ابن، عشان يقرا الراجل ده فكره شكله ايه. فاذا كان الرسول صلى الله عليه وسلم بيستشير وبتقال له لا واه، ترى مش وحي، وحي الكل هيسكت، صح؟ لكن ما فيش وحي، لا، احنا ايه؟ اللي هو اهل الاختصاص، اهل الحل والعقد. فما ينفعش الرئيس يكون متسلط ومتجبر وهو انا وما بعد الطوفان. معايا وقت ايه؟ فده للاسف اللي موجود عندنا في المنطقه. اتفضل يا شباب. هلا كلنا بنعرف انه العمل الانساني بالنسبه للموظفين اللي بالفيلد انه ضروري يكون عندهم الحماس والروح للعمل الانساني ويكونوا يعني موتيفيتد اكثر. فايش بدنا منك نصيحه كيف يعني خصوصا المانجمنت، كيف نحافظ على هاي الروح عند الموظفين اللي بينزلوا للميدان بكل التشالنجز اللي بيواجهوها؟ الموظفين اللي بيروحوا الميدان، كيف المانجمنت يحافظوا على هاي الروح عند الموظفين؟ بعدك هي شوف، في عندنا سياسه وفي عندنا عمل انساني، كيف انك بدك تجمع الاثنين وتضل متحمس؟ لانه كثير من الاوقات هذا اللي بتعمله لا يطابق سياساتنا ولا غير مسموح، وهذا الحكي مثلا بدنا عنده الحماس او بصير مرهق. نعم. هنا بقى ازاي انت تحط السياسه؟ نرجع للي هو السؤال السؤال في الاول، انت كلمت في هذه في الاول، بس انا ما كنتش بقول لك النقطه الثانيه، قلت لك الاستراتيجيه والسياسه ما عمرها ما هتنجح لو كانت من فوق لتحت. انسي، تبقى انت نايمه كده في البيت بتحبط يوم في قانون طلع، طب اماره ايه؟ ده انتوا حتى ما استشرتوش مجلس الشعب او مجلس النواب او مجلس اللوردات ازاي؟ وحتى مجلس النواب واللوردات ما استشارش الدوائر بتاعته. فانت في الجمعيه عندك وتحطي حلقه في ودنك كده، ها، تلبسي حلقه واحده ولا اثنين، حلقه في ودنك كده. ان السياسه او الاستراتيجيه اللي تنزل من فوق لتحت فاشله مش هتنفذ. لابد تقسم 50% 50%، 50% للميدان، وال 50% الميدان بينقسم لجزئين، جزء اصحاب الحقوق من الفقراء والمساكين، اسالهم اللي هم هننفذ عليهم الايه الحاجات دي كده، والعمال اللي موجودين في الميدان قبل ما اطلع لفوق. والجزء الثاني 50% للمكتب الرئيسي والشركاء. انت بتطبقي السياسه جات لك من بلاد ثانيه غصب عنك، بتطبقيها عشان تاخدي المال غصب عنك، والا مش تاخدي مال. فاحنا بقى فين دورنا؟ والسياسات هذه توضع في المحافل الدولية، لا بنحضر ولا بنسجل نفسها في المؤتمرات ولا كذا ولا كذا، مش مقتنعين ابدا اننا نحضر مؤتمرات او نحضر ورش عمل او نكون مشاركين في الجمعيات الكبيرة الدولية دي كلها، مش مقتنعين. يعني في التسعينات كنت بروح بعض الدول العربية بدون ذكر اسمها، دي الكفرة، هم قفلوا دولهم، قفلتهم، واحنا دولنا ما قفلتناش، واخد بالك؟ يعني ايه كفره؟ في ناس بتجتهد. يعني ضربت مثلا بلعب بتاع دافوس، لو كنت في دافوس اللي هو في سويسرا، بتعمل مره كل سنه، كان بتعمل هنا في البحر الميت، سنه في البحر الميت وسنه في شرم الشيخ، كنت انا بحضره. اللي يقول لك تروح دافوس ضيعي وقتك، يبقى انسان ما بيفهمش، انسان اصم وابكم واعتى، اعتى برضك معطول، ها؟ معطول عشان الشعر، واخد بالك؟ فبالتالي
دافوس دي اجتماعاتها بتبدأ الساعة كام؟ حضرتك اسمك ايه؟ مها. تبدأ من الساعة 7 الصبحية من على الفطار، وفي لقاءات متوازية يعني ممكن في نفس الساعة تلاقي 15 20 30 جلسة لغاية الساعة 12 بالليل. ما هو أصلهم مأجرين مدينة كاملة، ورؤساء جمهوريات وأمراء وملوك ووزراء وكذا وكذا جايين هيحضروا، بس 3-4000 واحد بيحضروا ومعزولين عن العالم كله، لأن دافوس دي بعيد عن زيورخ بيمكن ساعتين. هتنزل في زيورخ بالطيارة ما انتخد عربية، والتلج بقى زي دلوقتي، كان الشهر اللي فاتت وسيم كان حضره دافوس السنة اللي فاتت. أنا حضرت 2005 وستة وسبعة وثمانية، وبعدين بعد كده حضروا محمد عشماوي، ومن بعد كده حضروا نصر الدين حاج حامد، والحمد لله جاء وسيم دلوقتي بيحضروا الأول مرة السنة دي. حضر عندنا قبل مرة. ها؟ حضر عندنا قبل مرة. إنه دافوس؟ بالمحر ميت. آه صح صح. ما كان زمان شرم الشيخ سنة والبحر ميت سنة تانية. ما بين إقليمية المنطقة العربية، ما بين شرم الشيخ في مصر في سنة والبحر الميت في سنة تانية. أنا في البحر الميت قابلت سيدنا يعني ربنا يديله الصحة. عارفين سيدنا يعني مين؟ والله العظيم ثلاثة. أنت عايشين فين؟ تعرفين سيدنا؟ طبعا أكيد. ما ساكتين كده إيه؟ سيدنا أبو بكر يعني؟ سيدنا أبو بكر ولا سيدنا عمر؟ أنتوا بتسموه أنا سيدنا؟ ولا سيدنا الملك؟ ها؟ أنا عارف بس هو الاسم الدارج بتاعه. ها؟ وأنت بتجيل هو فيه؟ أيامها سيدنا كان. أيوه. الملك سيدنا يعني هو كان سيدنا. يعني هو سيدنا على طول. فكده كان في البحر الميت يعني. واخد بال حضرتكم؟ فلذلك لما نرجع للموضوع ده نجد ان احنا انا بس كان السؤال ايه هو؟ موتيفيشن. انت حطي السياسه بتاعتك. انا طبعا اللي قتلني دلوقتي ان شاء الله مش هموت يعني، ان احنا ما بنصنعش السياسات، ان احنا ما بنصنعش ثقافات، ان احنا ما بنصنعش فلسفات، ان احنا ما بنصنعش فكر. احنا عاملين زي الطور اللي في الساقيه اللي بيلف 24 ساعة ومجهود غير عادي، لكن العالم مش شايفه. مين اللي بيكتب؟ مين اللي بيأثر؟ مين اللي بيأرشف؟ مين اللي بيحلل؟ مين اللي بيبحث؟ مين اللي بيدرس؟ مش موجود، مفيش في الميزانية. فبالتالي السياسة بتاعتك تكون زي ما قلت، ما أخونا ذكرني هو اللي بدأ بيه، من تحت لفوق. تجيب لي كونسلتنت ياخد 50-60 ألف جنيه، معلوماته عن المؤسسة اي واحد شوك يعرفها، عشان بس كونسلتنت نعملها ليه؟ انا ما عنديش اجيب مانع ان اجيب كونسلتنت ينظم العمل، لكن الفكر انت اللي تطلعه، بس مش من عمان. طلعه منين؟ من المفرق، طلعه من الزرقاء، الماكن دي كلها، هم دول اللي انت عايز تشتغل معاهم. من غيرهم يعني مثلا مين اللي جاي من في حد كده جاي من انت جاي من الزرقاء ولا منين؟ نعم من الزرقاء. ها؟ كهربا منين؟ انت خلاص بيت كهربا يا عم، بس كهربا ده ياخد ملايين، انت بتديله ملايين هنا؟ روح الاهل احسن لك، خدت بالك؟ فلازم يكون من تحت لفوق. وخلي بالك الانسان لما بينزل الميدان وعنده او عندها النية الصالحة عشان هيتعلم ويرجع متحفز. يعني انا لما كنت بصدي ها وانا قاعد في برمنجهام، يعني اعمل اي طريقه عشان انزل السودان ولا الصومال، اعمل زياره كده ارجع مولع من الطاقه الايجابيه، من حب الناس، من دعاء الناس، من مقارنه مستوى حياتي كنت قاعده في الاردن هنا للناس اللي مثلا كنا احنا في ايه اسمها ايه في مخيمات من فلسطين كانت فين؟ اربد. لما قعدنا مع اخت تركيه، ما اعرف مين كان معانا في اربد، انت كنت معانا؟ هم كان معانا، كان كل كانت طالباه صوبه ب 80 جنيه والبتاعه ب 40 جنيه اللي هو الانبوبه بس،
الدنيا برد عندهم، وامرأة قاعدة وليها بنت عندها مش عارف ربه أو حاجة زي كده، وعندها حاجات في ركبها، وبنت التانية عايمة على الاثنين. يعني شوفوا قد ايه المخيم ده كان خيم من 75 سنة لما الفلسطينيين خرجوا بعد النكبة، تحول لبيوت من الطين، تحول لبيوت مبنية من الحوائط الآن، على أساس الناس في يوم من الأيام هيرجعوا ايه بلادهم، قولوا إن شاء الله. لما تقعدي مع تركيا دي ومع أولادها بتحسي الله، طب الناس عايشة وراضية وبتبتسم وسعيدة، وأنا بشتكي ليه؟ أنا بشتكي وعندي عربية، بشتكي وعندي شقة وبيت، بشتكي وعندي راتب ثابت بيجيلي، بشتكي وعندي صحة، بشتكي وعندي تدفئة في البيت، بشتكي ليه طيب؟ فبترجعي 180 درجة للناحية الثانية. اتفضلوا يا شباب. اتفضل. بدي أبلش من مكان ما انتهت زميلتي معنا. يعني جزء كبير من الحافز والحماس اللي بيكون عند الموظف هو جزء مادي، خلينا نتفق بالمقام الأول. أنا لما جيت صار لي تقريبا 7 شهور هون بالإغاثة، جيت من منظمة يعني انترناشونال، بس كانت منظمة جدا صغيرة إذا بدنا نقارنها بالإغاثة، ما كان عندنا مشاريع في هذا الوقت غير مشروع تعليمي بالتعاون مع وزارة التربية والتعليم. خلصنا بعد مشوار 6 سنوات وبلشت زي أي موظف تارك عمل، يعني ما عنده عمل، قعدت أبحث عن وظيفة. من ضمن المؤسسات اللي قدمت لها قدمت لمؤسسة لوكال هنا عندنا بالبلد، كانت جديدة، كنت متخوف ومتردد بس قلت لازم أقدم أشوف وين. أجاني منهم أوفر، بس لما جيت أقارن بين اللي كان أعلى راتب من الإغاثة، بس لما جيت أقارن قلت لا، بدي أروح على المؤسسة اللي عندها تاريخ طويل، المؤسسة اللي عندها عدة فروع في حول العالم وباع طويل يعني ومشاريع ضخمة. فاللي بحكي فيه إنه إذا بدنا نخلق حماس عند الموظف ونخلق دافعية له، لازم نأخذ بعين الاعتبار العامل المادي والراتب اللي بتقاضى هذا الموظف. ولما جيت هون تفاجأت إنه كثير من الأصوات الموظفين خصوصاً القدامى اللي بيعانوا من نفس المشكلة. فأنا إذا بحكي باسمهم إذا بسمحوا لي أو إنه يا ريت يعني نتمنى من حضرتك تأخذ بعين الاعتبار إنه الوضع بالأردن مختلف، التضخم وغلاء المعيشة جدا مختلف عن أي دولة ثانية. ف يعني برجع بقول إنه جزء كبير من الحماس ومن الدافعية اللي تكون عند الموظف خصوصا الموظفين الميدانيين، أنا بحكي باسم الجميع بس الموظف الميداني عفوا بتعرض لخطورة الصيف، بتعرض لخطورة الشتاء، بتعرض لدخول مناطق كمان ربما تكون خطرة يعني. بس الله يعطيك العافية، شكرا جزيلا. جزاكم الله خير. وبالنسبة للمرتبات والدخول لا تقارن ما بين مؤسسات عربية وإسلامية ومؤسسات أخرى أممية أو أوروبية أو أمريكية، وده احنا شفناه من أيام السونامي. كان سنة كام؟ 1995 سونامي و 1995 2005 ولا 95؟ لا، أنا غلطان. 2004 2005. ففي السونامي كان الموظف اللي عند الإغاثة الإسلامية الوحيد اللي بيتكلم إنجليزي كان بياخد $200، وكان فرحان وسعيد. ديسمبر 2004 جت أحد المؤسسات الدولية الكبيرة خدته $2000، نفس الشريعة إيه بيشتغل نفس الإيه؟ نفس الوظيفة. طبعا ما رضيناش نقول له ازاي ومش ازاي وما مش ما ربنا يحنن عليك. شوف لو احنا بنتكلم على السلم الوظيفي، الشاب الصغير مفروض يبص ازاي يتعلم، الشاب الصغير لسه متخرج من الجامعه، مش كم ياخد، دي نمره واحد. لسه ما عندوش مسؤوليات، ما عندوش اسره، أو لسه جديد يعني وعنده الطاقة وكذا وكذا، فيروح للمؤسسة اللي هيتعلم فيها حتى ولو كانت المؤسسة صغيرة. ده المؤسسة الكبيرة ما بتتعلمش فيها، بتعرف فيها بس الايه الاسم. بمعنى ايه؟
مع المؤسسة الصغيرة دي المؤسس هيكون لسه موجود وراح اعلمك زي القسطة وانت لسه ما بقيتش صبي حتى. فدي انت تستثمر في نفسك تتغاضى فيه عن الايه الراتب الايه اللي هو الراتب يعني اللي هو المرتب يعني عادي. عشان كده كان في احد الشباب بيشتغل في هيومن أبيل كان شاب صغير لبناني بريطاني يعني حاجة زي كده حتى اسمه كان بيلخبط اخواننا في لبنان اسمه عمر علي. فواحنا داخلين المطار مطار بين المسكيح اعتقد حزب الله مش كده ولا امل فبيبص في الباسبور بتاعه عمر علي في ربع ساعة او تلت ساعة يعني مش عارفين هو يتعاملوا معاه ازاي يبقى عمر وعلي في نفس الوقت. فلما دخلت بقول لهم يعني عشان نمشي بقى ايه المشكلة؟ اسمه عمر علي. قلت له احنا ضيوف فلان الفلاني. قال خلاص انتوا ضيوف فلان خش كلكم. الموظف ده جات له وظيفة في الـ WFP. انا كنت برفض ان هو يروح. كنت برفض فعلا ان هو يروح لانه كان بيتعلم اكتر وهو في الهيومن ابيل. يا عمر ما تروحش. قال لي بس انا عندي التزامات ومش عارف كان لسه ما اتجوزش. واخد بالك؟ لما تخش المفروض من حق المؤسسة عليك وحقها عليك انت انها تراجع المرتب بتاعك وفقا للتضخم وتديك اللي انت عايزه. لكن الحته دي بقى ما انت خدت اللي انت عايزه تديني بقى اللي انا عايزه. اللي انا عايزه ايه؟ انت بتشتغل في الشهر في الاسبوع 30 ساعة ولا 40 ساعة خلاص؟ في اوقات هتشتغل فيها 50 و60 و70 ساعة مش هبقى عندي فلوس اديها لك. لان انا مؤسسة خيرية مش مؤسسة تجارية. انت مرتبك 1000 دينار في الشهر مثلا وانت مرتاح جزاكم الله خير. يوم انا ما هحتاجك زيادة 5 ساعات ولا 10 ساعات ما عنديش فلوس. بس بقية السنة او بقية الشهر تشتغل انت ال 20 ساعة و 30 ساعة بتوعك. واخد بالك؟ هنا بقى المعادلة اللي المفروض لما انا هديك فلوسك انت بتيجي مثلا في وقت زي اسمه كده. انا كنت بكلم امبارح مع مين؟ مع مكتب الاغاثه في تركيا. انا كان عندي زياره لتركيا، عندي زياره تركيا الاسبوع الجاي. قبلها عندي محاضره مع في مؤتمر من الاتراك جمعيه تركيا وبعد ما اكلم مع الاغاثه الاسلاميه. وانا بكلم عبد الرحمن عصام امبارح الساعه 10 مساء. 10 مساء. عبد الرحمن فين؟ عبد الرحمن في العربيه ورايح على غازي عنتاب. من اسطنبول لغازي عنتاب بالعربيه 10 ساعات. لان مفيش طيارات، المطار كلها مقفوله. هل انا هقدر ادفع لعبد الرحمن والفريق بتاعه الوقت ده؟ مش هقدر. هم خرجوا منفعلين عشان عندهم رساله، عشان عندهم مهمه، عشان عندهم هدف. لكن قبل ما يخرج عبد الرحمن وغيره المرتب بتاعه بيكفيه هو واسرته. حتى دلوقتي بعد الاسعار ما غليت جدا في تركيا، كان زمان الشقه تشتريها 100,000 دولار، دلوقتي بعد ما حصل الهجمه الروسيه والصينيه على اسطنبول اصبح الشقه كانت 200,000 دولار 300,000 دولار تبقى بمليون دولار دلوقتي. عشان الانسان يعيش في تركيا عنده ايه عقار يعني. ومع ذلك الناس خدت العمل كمهمه. ففي الوقت ده بالذات ممكن اعوضك انك يكون بعد كده اديك يومين ثلاثه اجازه. واخد بالك؟ لكن مش هقدر اعوضك على المجهود بتاعك. ليه؟ المجهود بتاعك ده مجهود خيري متوقع انك تقوم بيه. لكن اصل مرتبك بيكفيك انت وولادك. يبقى الاصل ان المرتب يكفيك انت وولادك. خلاص ده الاصل. بعد كده هو لما يحصل الامرجنسي انا ايه متوقع ان انت ما تجيش بقى تقفل التليفون يوم السبت وتقول انا مش فاضي او انا كذا وكذا. لا ما ينفعش. لان انت بتشتغل في مؤسسه ايه؟ خيري. خلاص؟ عايز 1000 هديك 1000. يوم محتاجك هتديني اكتر بس ما عندكش تعويض. انا ما عنديش فلوس. صح؟ لما انت تلاقي مثلا قدامك في العياده دكتور مصطفى ولا يا اخت غرام انت هتخلص الساعه 2 لكن في 20 مريض بره. هتقول لهم تعالوا بكره؟ هتقعد غصب عنك. لان الناس دي ماشيه. اللي جاي مسافر من مدينه ثانيه ولا قريه ثانيه فهضطر. وده الطب. مش بيسموكم انتوا الملائكه؟
انت ملائكة؟ مش هم؟ طب وانا اروح فين بقى؟ انا كنت طبيب خلي بالك. اوعد بس انا كنت بشتغل مع الموتى. يعني كنت امسك الميت كده يا اخت ايه. ها؟ باثولوجي. كنت امسك الجثه اخدها من فوق لتحت. من اللسان للغلوغ. امال ايه؟ انا ايدي دي تتلف في حرير. كنت اطلع ايه؟ مش الرحات قد البلد. بالك كنت كان عندي في فرصات الدكتوراه بتاعتي كنت بشتغل على ايه؟ على النخاع الشوكي والمخ. فكان لازم اطلع النخاع الشوكي كل حته واحده في الاجنه، كان الجنين وطوله قد كده. واطلع 32 عصب على اليمين و32 عصب في الحته دي، ده النخاع الشوكي ده 32 كده و32 كده، وسلام عشان اقيس المسافه بين من كل عصب والتاني. سباينا بيفيدا وعني كفلي معاه اخت غرام. شفت بتوع سباينا بيفيدا كان كلهم دول سقط واخدين مرض. نرجع بقى تاني مره تانيه لشغلنا احنا، اديك اللي انت عايزه ولما احتاجك تجي لي، بس ما عليكش فلوس. ايه ما تجيش بقى تقول لي اديني كذا، انا ممكن اديك يوم يومين ثلاثه كده انت ترتاح ايه عشان ايه تكمل الشغل. يعني مثلا في الغرب دلوقتي المؤسسات لما بتروح بلد زي اليمن او زي افغانستان بيبقوا محبوسين كل 3 اشهر بدون اجازه. Every 3 months او Every 3 months take a holiday for about 2 weeks. ليه؟ لان هو الضغط النفسي والعصبي عليه هو محبوس في صنعاء او في عدن او في كابل، ممكن تحصل له حاجه. لان في ناس كتير جدا يمكن هو طبعا ذو القرنين كان في اليمن ما زال في اليمن ويعرف بنتي كان بيشتغل في اليمن برضك معاه، مش كده برضك؟ My daughter was with you. Yes. Okay. في بعض اللي هم اللي عاملين في المناطق دي اللي فيها صعوبه في الحياه بيجي لهم انهيار عصبي. مش الناس اللي هم اصحاب الحقوق من الفقراء والمساكين، لا، اللي شغال نفسه، لان كل يوم شايف الناس رايحه جايه رايحه جايه رايحه جايه رايحه جايه، مش عايز منهم حاجه. فلذلك لازم في الثلاث اشهر دول بيدوهم تذكره طياره ودوهم اسبوعين يقعدوا مرتاحين ويرجعوا تاني. فده بيكون تكلفه بناء على المهمه اللي انت بتقوم بيها. ممكن في المنطقه دي يكون راتبك اكتر. يعني مين هيروح يحبس نفسه في اليمن؟ ولا يحبس نفسه في افغانستان؟ ها؟ ولا يحبس نفسه في الداخل السوري؟ مين؟ فلابد يكون لك تعويض. خدت بالك؟ فكل وظيفه يعني زي ما تقول ليها راتب على قد الوظيفه نفسها. ليها تأمين صحي وساعات تأمين على الحياة إلى آخره، وساعات بيدفعوا المرتبات بتاعت الطلبة اللي هم الأبناء. So sometimes they give the education for the children. واخد بالك؟ فأنت لما تتودك داخل مؤسسة وتكبر ويبقى لك سعر وتروح شغال في مؤسسة دولية هيدوك كل الحاجات اللي أنت بتطلبها دي. بس في الأول لابد أنك تتعلم الحرفة والصنعة، مش هتتعلم الحرفة في مكتب عمان، مش هتعلم الحرفة في مكتب لندن، مش هتعلم الحرفة في مكتب باريس وروما. هتعلم الحرفة فين؟ في كل القرى والنجوع اللي بشتغل فيها. المكاتب الميدانية هم دول هيعلموك. فلذلك سنة في المكتب الميداني بعشر سنين في المكتب الرئيسي، ومرتبك بعد سنتين ثلاثة ولا خمسة في المكتب الميداني. يعني مثلا اديكم مثلا عشان بس اخلص الموضوع، يمكن انت تعرف خالد المولد. خالد المولد دلوقتي في اليو ان واتش دايركتور في نيويورك، كان مدير مكتبي، شاب ذكي هو جدا، كان قبل كده شغال في منطقه الشرق الاوسط جمع تبرعات. بسم الله ما شاء الله، يعني عنده قدره. فلما راح اليمن قعد خمس سنين في اليمن ما بين صعدة ايام قبل الحرب ما بين الحوثيين والحاجات دي الى اخره. لما جه اشتغل معانا احنا في المنتدى الانساني بعد ما ترك الاغاثه الاسلاميه اشتغل سنه واحده. انا كنت اعرف ناس كتير جدا من ايه في الامم المتحده في اليو ان واتش. فزي ما تقولوا كده كان في وظيفه،
فرئيسه اللي في الوظيفة دي كان أصلا روسي من أصل تتاري مسلم اسمه رشيد. قال له شوف. قال له نعم. قال له فلان الفلان اللي هو أنا ده الجورة بتاعنا ولا الجورة بسموه الجورة اللي هو يعني الملك بتاعنا أو حاجة زي كده. خد إذنه تشتغل عندنا. خدوه مش لأنه بيشتغل معايا. خدوه لأنه اشتغل فيها من 5 سنين. بس لأنه اشتغل مع هاني البنا. هو بس ما حبوش يزعلوا هاني البنا عشان إيه هم أصحابي. بس خده بس عشان ما يزعلش مننا. كان علاقة كده بيننا وبينهم جيدة جدا يعني. قلت له توكل على الله. هو دلوقتي بسم الله ما شاء الله بسم الله ما شاء الله عقبال كلكم يعني. واحد تاني كان اسمه عبد الرحمن الشريف انا كنت بديله ملاليم اتكلم 6 لغات عربي وانجليزي وفرنساوي وايطالي واسباني وصومالي واتنين ماجستير ومؤدب وبسم الله ما شاء الله كان بديله ملاليم بديله ايه لغايه ما طلعت روحه. فقدم على وظيفه في كينيا في نيروبي يعني مدير المؤسسه تعتبر امبريلا مظله 80 مؤسسه بيشتغل في الصومال من الملاليم لمبلغ قد عندنا 5-6 مرات. قلت له يا عبد الرحمن حاسبنا ليه؟ قال لي يا دكتور بقى يعني عايز اعيش. كسبت اعيش بقى خلاص قعدت معاك 6 سنين يعني خلاص. خد بالك فراح بسم الله ما شاء الله وابدع. لما كان بيتكلم معاهم كان يبصوا له كده يقولوا عبد الرحمن يقول له نعم وير هاف يو بين وركينج يو ان وات دي كول ات اسمها ايه دي؟ لا لا بتاعت اوروبا اسمها ايه؟ يوروب اسمها ايه الاتحاد الاوروبي اللي هو يو ان اوروبا اسمها مش فاكر اسمها ايه بتاعت What's the organization in Europe? European Union. European Union? Where? لما هو كان المنتدى الإنساني الإسلامي الخيري يقول إيه؟ إيه دي؟ مش عارفينها إحنا إيه قد كده. بعد كده لما جت له وظيفة تانية خير ما بين يروح وقال لي في وظائف في الأمم المتحدة في الاتحاد الأوروبي وأنا أروح مستشار لرئيس وزراء الصومال. أنا قلت له إيه؟ قلت له ما تروحش للاتحاد الاوروبي ولا الامم المتحده. روح مستشار قعد 2 سنين ما بين مقديشيو وما بين كينيا اصبح مرجعيه للصوماليين ومدخل للاوروبيين والامريكان. ده يمكن دلوقتي في اول الاربعينات. فدي مسيره اخرى. واخد بالك؟ اللي داخل العمل الخيري اسمك ايه؟ حماده هدلعك انت عشان في البيت ما حدش بيدلعك. اللي يخش العمل الخيري يعرف ان هو طريق وان واي ما فيهوش رجعه. وكلما غصت كلما اعتليت وارتفعت. خلاص؟ لكن لازم تاخد حقك. لازم ياخد حقك. He wants pay rise ها؟ With him, everybody. No, everybody should. In Jordan especially. تفضل. Should we go online? Dr. Maya has taken like 3 liters of coffee. I'm watching her. Dr. Aya. Aya. أصل ما أدري. Anybody from here? تفضل يا شباب. أحمد كان بيتصل. أسوأ. Yeah. تفضل. الله يعطيك العافية دكتور هاني. ربنا يكرمك إن شاء الله. بالنسبة للسياسات يعني أنا بدي أعقب الموضوع إنه يعني السياسات مش أكثر أهمية من الأشخاص اللي بيطبقوا هاي السياسات. ف يعني كثير من الأحيان بيكون في عندنا حسب المثال لاختيار الموظفين في حالة تقدموا على وظائف أنت يعني بتكون عندك سياسة ماشية ومنيحة وواضحة. بتصير بين يعني باللجان بتصير امراض بيناتهم يعني لشخص معين تحيز ف يعني الاشخاص اللي بيطبقوا يعني هم الاساس بالنسبه للعمل الانساني بتوقع وكمان حابب اسمع بالنسبه
خبرتك بالنسبة لقنوات رفع الشكاوى والاقتراحات بالبلدان الثانية. يعني أنا بحسب معرفتي إنه كل يعني كل أسبابها هي لتطوير تطوير العمل والتطوير. وبالإضافة كمان بدي أحكي بالنسبة لدور الشباب، يعني أنا بتوقع إنه لازم يكون بعد أسئلة أنا إنه دور الشباب لازم يكون فيه لهم دور فعال بالنسبة للعمل. يعني على سبيل المثال بالسي ام تي بأي مكتب، يعني بتوقع إشي منيح إذا كان في منهم ناس من الشباب الجديد، يعني هذا راح يأثر كثير على الشغل. والله يعطيك العافية. ثلاث أسئلة. He's talking about policies, policy making. He's talking about the role of youth and young people. And the third thing is what? عن الشباب بالسي ام تي. لا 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 ما هو لا ما هو الشباب ده انا عرفته، والسياسات شيء ثاني. الثالث سؤال ايه؟ على السي ام تي التجديد. اللي هو السكسيشن بلاننج. طيب السياسات انا اتكلمت فيها قبل كده، ما تنفعش تجيلك من فوق لتحت، لابد تشترك فيها، ويكون جزء من الاشتراك فيها اللي هم الناس اللي موجودين اللي مستفيدين من العمل ده، هم اصحاب الحقوق، علشان تمثلك وتمثلهم وتمثل المكتب الرئيسي. خد بالك، يعني كنت امبارح قاعد مع اخت اسمها الاء، كانت شغاله عندكم قبل كده. الاء الاء وميسره. الاء الشرطي. كنت قاعد معاهم في الاوتيل امبارح، فبتقول لي بتشتغل في مؤسسه بيوصلوا الموضوع تركيا، أربع موظفين في المؤسسة الدولية بتشتغل فيها دي بغندر غير أسماء، اتحطوا خريطة الاستجابة ما استشروش حد، وإحنا قاعدين معاهم قالوا خلاص أنتوا هتشتغلوا كذا وكذا وكذا وكذا. إيه ده؟ إيه ده؟ جايين منين دول؟ ما ينفعش في القرن 21 تقول لي إن أنتوا الأربعة قاعدين مخططين في أوضة كده وخلاص حطوا الخريطة من غير ما استشير حد. مهما كنت أنت مبدع هتبقى يعني فرصة الخطأ أكثر بكتير جدا. ففي السياسات لو بتطلع من تحت لفوق، وأنا يوم تقولت 50% 50%. بالنسبة للنقطة الثانية اللي هو succession planning، دي لابد تكون موجودة. بمعنى إيه؟ بمعنى إن المدير القطاع أو مدير القسم أو مدير العام لازم يكون معاه من سيؤهله ليأخذ مكانه. من يؤهله ليأخذ مكانه. يعني وللأسف احنا امكانياتنا بسيطة، لو كان عندنا امكانيات كبيرة كنا عطرنا كل هذه الحاجة بأوراق وقدمناها. معنى ايه؟ معنى انا هجيب واحد مدير قطاع كما سواء زوف قرنين او اخونا عثمان وابن عوف رضي الله عنه او كهرباء الى اخره. شوف انت بقى، انا بقى رئيس المؤسسة اقول لك انت حمادة في الخمس سنين الوظيفة بتاعتك لابد تدرب لي 5 ل10 شباب، ده يكون في الوصف الوظيفي من أول يوم، وده يكون في الكي بي آي بتاعتك، والشباب بيتعمل لهم ريبورتنج عشان نعرف في مين في هيومن ريسورسز هنا. هيومن ريسورسز على الأونلاين. فالهيومن ريسورس ده لازم يقيم انت دربت الشباب دول ازاي عشان تأهلهم. ممكن هيكونوا داخل مؤسسة او هيخرجوا يشتغلوا في اي مؤسسة تانية، ليكون جزء من ايه؟ تكون انت عارف ان انت هتقعد الخمس سنين دول وفي نهايتهم ممكن ما يجددلكش، فمن العار ان انت تمشي مفيش حد من ايه يكون ياخد الايه اللي هو النيابة بتاعتك. دي نمرة اتنين. نمرة ثلاثة، الشباب ده فرض عين. المؤسسة اللي ما فيهاش شباب هي مؤسسة ميتة. مش بقول ان الناس الكبار ما عندهمش قيمة، لا عندهم، بس عطاء الرجل غير عطاء المرأة، عطاء الشاب غير عطاء الرجل، عطاء الكهل غير عطاء الشاب غير عطاء الرجل، فكل واحد ليه سقف من العطاء. فلذلك اسقف العطاء دي لابد تتواجد داخل مؤسسة. اكتبوها دي، اسقف العطاء. عمرك ما تبني مؤسسة ليها سقف واحد، لازم يكون لها سقف اثنين ثلاثة أربعة، وسقوف أو أسقف ليس لها حدود. لما دائما الشاب بيطلع من تحت لفوق لفوق لفوق
لا مش من الشابة بس، ده من المتطوع. كنت عم نتكلم بقى عن المتطوعين في يعني المتطوع ده ما يهتمش بموظف، يهتم برئيس المؤسسة، يهتم بالجيل الأول، يهتم برؤساء القطاعات، ما يهتمش موظف بيه يكون موظف ده يشتغل من 10 2 أو 3 6 إلى آخره، لا يهتم بواحد يعلمه الصنعة، لأن في يوم من الأيام المتطوع ده ممكن هو يكون رئيس المؤسسة أو رئيس مجلس إدارة. قلت بالكم؟ فلذلك المؤسسة اللي ما يكونش وخاصة يكون عندها 20 30 40 سنة منظومة التطوع هي مؤسسة ضعيفة. المؤسسة اللي ما فيهاش شباب ونساء هي مؤسسة إما عوجاء أو عرجاء أو عوراء. ليه؟ لأن المرأة لها دور. يعني مثلا قدامكم الأخت غرام أو هيام بيان هيام وغرام وكل مش ممكن هفكر بطريقتها في الاستجابة، هي عاطفيتها أعلى بكتير جدا، أنا عندي برود فهي بتكمل الجزء اللي عندي، أنا بكمل الجزء اللي مش عندها. الرجل الكبير في السن عنده خبرة بستفيد منها، يا ابني احنا عملنا الموضوع ده بطريقة كذا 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 من 20 سنة، ما تقعدش في نفس الغلط. فأنا بدل ما أبدأ من الصفر أخد من فكرة والخبرة بتاعت الشخص ده. ده مش معناه نقول للشخص ده اللي هينفذها، لا، أنه قدرته دلوقتي على التنفيذ مش موجودة. صحيح. أنا كشاب هستشير مين؟ هستشير أهل الخبرة، هستشير النساء اللي خارجين في المخيمات دول، هكلم مين؟ زي ما سيدنا عمر كان بيستشير بنته، ها، على لما سمع المرأة اللي بالليل بتشعر وتقول كذا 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 كذا، يعني شعر كان ايه، حس ان في مصيبة، المرأة دي جوزها سايبها 4 أشهر وهي محتاجة تقوم بتربي رغباتها العضوية، فراح اللي بنته على طول. اكتر فترة قد ايه مش عارف، 3 أشهر 3 أشهر تقريبا. فبدأ يحط نظام بناء على معرفة المرأة عايزة ايه. الأرملة اللي عندها أرملة زي خطنا السوريات، كان في بنات مش بنات نساء يعني سن 25 و30 أرامل، هتعيش ازاي باربع أطفال بعد كده؟ احنا بننسى رغبات مش احتياجات المرأة كامرأة، بس بنأكل عيالها. طب دي عايزة تعيش، عايزة تتجوز، عايزة تتجوز، عارف يعني عايزة تتجوز؟ عارف عليه؟ انت بتقولش ليه يا كهرباء؟ خلاص ابو قفل قطع السلك، الفيوز فصل، قلت لك. فده جزء من العمل بتاعك، او تساعد مؤسسات تساعد هؤلاء على الزواج، واخد بالك؟ فبالتالي لان دي ده شيء طبيعي في تكوين الرجل والمرأة، انها ام، انها زوجة، انها ارملة، انها كذا انها كذا انها كذا. فالحاجات دي مش هيعملها الا لما تاخد السياسة من تحت لفوق. لكن مؤسسة من غير شباب هي مؤسسة لن هتكون كهلة واخر الطابور او اخر الصف في المؤسسات. تفضلوا. انا كان امل حياتي وقلت اكتر ودايما بغني الاغنية في كل حتة، ان نعمل منظومة لبناء اجيال المستقبل، لكن مع عدم وجود امكانيات عندنا. الان موجود في كندا انسباير. انسباير انا ما انا انا كنت انا انا كنت انت معاهم؟ لا انا عارفه، انت عارفه انسباير بدات، انا عارف يعني كيف بدات. انا كنت رئيس كندا ودلوقتي انا عضو مجلس اداره، وقريبا هكون مش موجود هنا خالص عشان اريحك في حياه السكسيشن بلاننج. خلاص، ما انا قعدت في كندا 16 سنه مؤسس، انا والدكتور محمد ابو المجد والدكتور لا في دكتور تاني اسمه عطيه طنطاوي عطيه. خلاص بقى، خلاص. وفي بورد كويس جدا، كويس، في كل اللي فيه الهندي وفي الباكستاني وفي المصري وفي العربي وفي نساء، في واحد في 3 نساء، ربنا. او انا كان نفسي اوصلهم 4 حتى لما همشي
تيجي لما تروح تيجي امرأة عشان في أربعة وخمسة يبقى معقول إيه في توازن يعني على الأقل 50%. واخد بالك؟ ففي فرق بين activities وبروجرامز. احنا عايزين نحول اللي بتعمله انسباير من أنشطة إلى برنامج يستمر سواء منعم موجود أو مش موجود. لأن في كندا في ثلاث مبادرات، انسباير واحدة فيهم كنت تتكلم عنها بعد كده يعني. الثانية حاجة اسمها تشالنجز اللي هو لما بيروحوا يعملوا مثلا يطلعوا جبل الهيمالايا كل واحد منهم يجمع 5000 أو 10000 دولار. ده دول الانسباير ولا هم ولا تشالنجز اوكي، وبالعجل الحاجات دي كلها. التالتة حاجة اسمها سيدز، خد بالك انت بس اشرح لهم لما يفهم مش انسباير وانت اشرح التشالنجز. تفضل. هلا انسباير هو يعني عمل تطوعي بيجيبوا في كندا شباب من كندا، عموما هم من الناس المهاجرين في كندا، فهذا عمل تطوعي للشباب كلياتهم. حتى بيكون معظم الحالات هو بيصرف من فلوس يعني بيروح يعني على مكان تاني بيساعد الناس، بيعمل أنشطة في الدول فيلد أوفيس ضمن أكتيفيتي معينة، بروح بيعملوا أنشطة وأكتيفيتي في هاي الدول. وعادة يعني كل ما العدد بيزيد، أعتقد أنه الآن عددهم في كندا 5000 شخص وهذا شيء كثير كبير. أما بالنسبة للسيتس هو موجود في كل المؤسسات الدولية خصوصا اليو اس ايد، وهذا شيء كتير كويس انه هذه السيتس موجود في اسلاميك ريليف كندا. هذا بيساعد على المشاريع الصغيرة عادة او الاشياء اللي بتكون مشاريع ستارت اب زي لايف لود عندنا، بس الان عم بكبر في كندا وبصير برنامج دولي، وهذا الاشي كتير كتير يعني مرتب. ان شاء الله بوصلنا هذه الاشياء بتوصلنا على الاردن. والتشالنجز عند روان. علي صوتك بس عشان التلفزيون. ها؟ هلا هو تشالنجز برنامج هم بكونوا متطوعين وموظفين من الاغاثه الاسلاميه، بيروحوا مغامرات حول الدول. مغامرات؟ مغامرات يعني بيعملوا مثلا هايكينج، بيعملوا يعني احنا نزلوا على البتراء، راحوا على وادي رام، راحوا على الاودي اللي هي كانوا بالعجل ولا ايه؟ كانوا بالعجل ولا على رجليهم؟ هم راحوا اكثر يعني لفوا الاردن من الجنوب للشمال كامله. هاي بيعملوا منها هاي خلال الشالنجز انهم يجمعوا تبرعات المساعدات عشان يعني يعملوا مساعدات للمناطق الدول اللي هي النائيه. ممكن يروحوا يعني مش بس الدول الفقيره هم بيعملوا الشالنجز، بيعملوا كمان بالدول يعني زي بروح على الهيمالايا، بروح على اي دوله بس انهم يعني عشان يلموا تبرعات للمساعدات. شكرا شكرا اخ روان. طبعا الحلم بدا في 2004 وبتنفذ دلوقتي بطريقه تختلف شويه عن الحلم. الحلم كان ايه؟ كانت الدكتور محمد والمجد وانا كنا في مطار لوس انجلوس، وجات الفكره لان انا شخصيا واقولها 100 مره واللي يزعل مني يزعل، ملاش انا ارفض ان انا اخد موظف جاي لي من مؤسسه كبرى مستقره ما فيهاش ابداع بدون ذكر المؤسسات دي. كان بيجي لنا المؤسسات دي انا جاي من كذا، طب وانا مالي؟ على ايه الاداء بتاعه؟ موظف قاعد منتظر المرتب بتاعه، ما فيش اي مبادره، ما فيش اي ابداع جديد، ما فيش اي فكره جديده، انا ايه هفرح بيك بازاي؟ انت اصبحت كمنتج على اللي هو السير بتاع الانتاج. لكن لما هتشارك مع الصغيره هتتربى تربيه بسم الله ما شاء الله. واخد بالك؟ بسم الله ما شاء الله. بسم الله ما شاء الله. يعني مثلا كنا احنا كان في فيلم مع الجزيره عملناه من كام يوم، كان في شباب كانوا بيشتغلوا في الاغاثه في التسعينيات. فواحد فيهم كان انجليزي مسلم اسمه محمد عمران. قال كنا ما بنشتغل مع فلان الفلاني، عارفين مين فلان الفلاني؟ كان بيخلينا نشتغل لغايه ما نتعب وما نعرفش ننام. لكن قال كلمة تانية، قال اكتشفنا ان احنا عندنا قدرات مش عارفين نطلعها الا لما نشتغل اكتر. واخد بالك؟ لكن كانت انا مدير فاشل في نفس الوقت. فلما ننظر كانت الفكرة بتاعت محمد المجد وانا في مطار لوس انجلوس في 2004 اننا نكون شيء اسمه جيل المستقبل.
يعني ما حبيتش اخد اللي هم الناس اللي جايين لي دول اصلا انا كنت كذا. طب وانا مالي؟ ده في واحد فيهم جه ضحك علينا في الانترفيو برضك لما ربنا كده بيطلع النفحات من عنده دي. وفي كده سنه كده كانت غبشه في السي في بتاعته وكنا هناخده، كان جاي من الامم المتحده، واتضح ان في السنه دي كان في اختلاس في المؤسسه واحنا مش عارفين، احنا بقى منبهرين. واحد تاني جالنا وكنا هنعينه مطرح انا سي او، وجاب لنا صور وبتاع قد كده بالطريقه الامريكيه وكذا وكذا. لما جينا نسال عنه في مؤسسه انا كنت بشتغل فيها، فجات لي رساله قالت لي ما اقدرش اكتب له ريفرنس. قلت لها ليه؟ قالت لي كان عندنا كونسلتنت ما كانش موظف، لكن جمع لي ملف قد كده في صور بقى ولقاءات ومؤتمرات وكذا وكذا وكذا. انا قلت برضك مشي الامر. عملنا ورشه عمل عشان نقدمه للايه، انا كنت خلاص بقى تعبت من ايه، من التنفيذ. في ورشه العمل دي سبته لوحده مع مثلا 50 60 موظف كانوا هيضربوه، وفي واحد واقف فيه بسم الله ما شاء الله اسمها ايه بيلعب تايكوندو، بس مش فاكر اسمه، عبد الله كوان شاب بس يعني، فبرد عليه كده، فعبد الله كوان كان هيقوم يضرب رجلين في الهواء وبتاع. وقلت مفيش فايده مفيش مشكله، فوت كبر مخك عشان ايه نمشي المراكب. لما نزل مصر وراح زار مكتب مصر في الوقت ده قال كلمة واحدة، كانت هذه الكلمة هي القشة التي قسمت ظهر البعير. يعني شوف استحملنا واستحملنا كذا واستحملنا كذا واستحملنا كذا عشان نمشي الايه الامور، وتغاضينا وكذا وكل حاجة. كلمة واحدة قالها العطاء الله فيتز جيبون، ينوع عطاء الله فيتز جيبون، قال له لما اجي هجيب الرجالة بتوعي. عطاء الله كلمني في التليفون لما رجع قلت له هو قال كده ولسه ما دخلش المؤسسه؟ قال لي اه. عطاء الله ده يعتبر اخويا من ايام ما كنا لسه في الثمانينات. قلت له لن يدخل المؤسسه، كل اللي عملته البحر طحينه قبل كده. قلت له لن يدخل المؤسسه. الامناء وقفت ضده قلت له لن يدخل المؤسسه. قال لي انا خلاص بعت له جواب باليد عشان اقول له ما تسافرش، انا عملت مش عارف العربيه بتاعتي واجرت الفيلا بتاعتي وكذا. قلت له ما تجيش الا لما اقول لك تعالى. جه وقعد في برمنجهام واجر بيت، والامناء يقولوا لي قلت لهم لن على جثتي لن يدخل واحد قبل ما يتملك المؤسسه يقول لي انا هجيب اللي انا عايزه اديه المؤسسه هترد لكل الناس دي كلها. دكتاتوريه للنخاع. فشوف من قد ايه من دي الفساد دي كلها. ورفضت انه يخش المؤسسه بالرغم ان هو كان عربي، بالرغم ان هو كان من بلد معينه يعني انت بتحبها وانا بحبها. واخد بالك؟ لا واخد بالك؟ فلذلك في فتره من فترات بتقول لا. فعشان كده احنا فكرنا محمد ابو المجد وانا في ده، كان بقى مشروع معناه ايه؟ معناه ان في خلال 3 سنين نجيب الشباب الصغيرين دول يعملوا يشتغلوا في المؤسسه في الفيلد في الميدان وفي المكتب الرئيسي ويدرسوا الماجستير في نفس الوقت. يبقى هو بعد 3 سنين شغل وعمل وكذا يبقى عنده درجه علميه وعنده الخبره، والشاطر فيهم نديها له 5 سنين. بس ما عرفناش ننفذها. يمكن دلوقتي انسباير وتشالنجز بيعملوها يعني كانشطه، لكن عشان تربي واحد يبقى تديله 3 لـ5 سنين انت قسطة بتربيه وبتديله المهنيه وتوديه على الاقل في الـ5 سنين سنه ونص في الميدان على الاقل، وبعدين يعدي على كل الاقسام اللي موجوده في المؤسسه، الحسابات والماليه، الحسابات والماليه مع بعض، المشاريع والتجمع كله، يقعد في كل واحده 2 3 شهور عشان يعرف المؤسسه من الداخل. يعني انا اعرف بعض التجار الكبار بسم الله ما شاء الله اللي ما عبارك يعني بسم الله ما شاء الله، يعني يقول لابنه انزل المصنع
أول سنة ما بين مع المصنع ومع العمال ومع القدامين ومع كذا عشان يعرف من تحت لفوق ما هو صاحب المصنع هيتعامل مع العمال دول إزاي، إلا لما يفهم من أول خطوة هناك ما هيخش بعد في المكتب اللي فوق ده، بس مش من أول يوم الشارع ماشي إزاي، علاقتك أبوك مع التجار إزاي، وهكذا يعني. تفضل. Any other question? We will give chance now to people online, especially those. If anybody is from Karak, we could not go there. Karak is a tea, yeah? Yeah. Anybody online, if you want to ask any question? حد عايز يتكلم من اونلاين؟ انتوا كام؟ بسم الله ما شاء الله 16 واحد 12 14 كم واحد اونلاين؟ في بي ان وفي او بي وفي اتش اس وفي اف اي وفي ان اتش وار جي ودي اتش، والله مش عارف ايه دول. دول كل دول بني ادمين دول يا ايه؟ والله دي اي وام اي كلهم اي اي. والله كلهم بني ادمين. تفضل ناصر. اي كويستشن؟ حد عندك آية كده زقيهم كده عشان يطلعوا نشوفهم يتكلموا كلمتين؟ يلا هلا بزق دانيا، دكتورة دانيا من الكرك. طيب فاضل آخر سؤال. So should we go for lunch؟ آخر سؤال. Yes. عندك أسئلة آية زاليا كذا؟ لا. محمد عبد السلام من رمثة. ايوه محمد عبد السلام بيان. السلام عليكم. يس تفضل يا بيان. يعطيك العافيه. انا ولا محمد اللي بدكم اياه؟ لا خلص انتوا احكوا بعدين. لا انا ما عندي شيء، بس تفضل احكي لما برد على عثمان. انا عندي سؤال. الاب ممكن تصير مؤتمرات مثلا او نقاشات معينه سواء على مستوى خلينا نحكي على المستوى الوطني واحيانا على المستوى الدولي. هلا لما تصير هي على المستوى الوطني بعتقد انه يعني بسهوله ممكن احنا نشارك فيها، زي مثلا قانون حقوق الطفل ومراجعته. لكن يعني ما وجدنا توجه هون في اسلامك ريم جوردان مثلا انه احنا نشارك بشيء مثل هيك. يعني محليا ولا دوليا؟ لكن هل يوجد في يعني بالورد وايد او على مستوى العالم، هل هي نابغه يعني؟ she's saying that we have national conferences here and مش واضح كثير عندي، بس خليني مش عارفه اذا انتم سامعيني. لا سامعينك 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 سامعينك. فسؤالي انه هل هي ناتجه عن جهود شخصيه؟ لا يعني هو she is saying that we have a lot of conferences here, international conference abroad and local ones or national ones. And this is the policy that we as Islamic Leaf Jordan staff can attend the local ones, the national ones here or not, because there's no policy. Shall we attend or not? Yes, sister. International affair. International in Jordan. Yeah. International in Jordan. National in Jordan and international abroad. And anybody interested can request and we'll facilitate. Tomorrow we are having an online meeting with all the staff members in all the field offices, so we can discuss it in details tomorrow. This moment is yes. If you need any guidance from Dr. Hani, we'll take benefit of his presence here. So anything related to him, you can ask now. Otherwise, we'll discuss it in the staff meeting, general staff meeting, Bukhara, inshallah. تفضل. هلا هلا روان اخر سؤال. دكتور روان. هو استاذ عشان المساعدات الاغاثيه في الطائره، احنا ما كنا ما في لنا شيء اسمه طائره مثلا. كيف صار تركيا زلزال؟ امي محمد لا زال مره واحده وبصيروا انه يعني يساعدوا الناس مثلا. احنا تروج بالاردن ما في لنا شيء مثلا طائره يبعث مبلغ انا مثلا نروح ساعدوا الناس. Why there is no emergency response from Jordan? We'll arrange, inshallah, we'll discuss.
بص بكرة همسك لك العصاية. انت والاخت اللي هناك دي بتاعت المؤتمرات دي انت بتقول اسئلة الحركة دي قدامي. هو طبعا يعني في مساعدات على حسب الدول. في دول هي اصلا ارض للكوارث وارض للمجاعات. يعني الصومال ما ينفعش ما يكونش فيها مع يعني مخازن للمساعدات دي كلها. واخد بالك في دول فيها زي سوريا زي اليمن يعني. تركيا ما كانتش ليها لكن دلوقتي اصبحوا للاسف اللي حصل اول امس وسوريا فبتضطر انك تعملي حاجه احتياط استراتيجي للطوارئ. اوكي رؤيه الغزه لخمس سنين. He wants the vision for Islamic Kingdom for the coming 5 years. Another there will be another talk. We are working in it and we are consulting all the field offices. We're going in the teams and Brother Tariq is taking lead on this. Inshallah in next few days we'll consult everyone inshallah, and then we are going to arrange the mid of February we're going to arrange a conference where we'll conclude it and finalize inshallah. There is still one hand raised here. Hey boy, في حد عندكم من الاونلاين؟ مين تفضل. دانيا هذا الكرك. انا ما رحتش الكرك ليه بقى؟ حاضر تفضل يا دنيا. يعطيك العافية دكتور. هو أنا كنت رافع عندي أنا ميوت. لا سامعينك تفضل يا دنيا. أوكي مش عارف بس لأنه بيانهم تحكي رافع إيدها فما بعرف إذا هتحكي. لا تفضلي دنيا بعدين أنا مش مشكلة. أوكي تمام. دكتور بالبداية صراحة كنا حابين يعني عم بحكي باسمي باسم تيم الجنوب كامل إنه نكون متواجدين مع حضرتك ونتشرف طبعا باللقاء معك يعني فيس تو فيس. بس الحمد لله في تيمز اللي يعني نقدر إنه نتعلم من حضرتك أكثر. نتمنى إن شاء الله طبعا بالمرات الجاي إنه تيجينا زيارة على الكرك وعلى الجنوب لحتى تشوف الأكتيفيتيز اللي عم بتصير والهيلث تيم بالكامل والشغل بالكامل السلب الجنوب لأنه يعني عم ناخد طاقتنا كلها من حضرتك ومن الـ upper level management لحتى نقدر إن إحنا نكمل نشتغل أكثر في البروجرس. فيعطيك العافية ويعطيكم العافية جميعا. وعم نستناك دكتور عشان تذوق المنسف الكركي يعني لأنه هو أزكى منسف أكيد. نروح الليلة خلاص حنجيك احنا بنسخن زاكي كمان على الساعه 7 بالليل. يلا اطبخي بقى بعد المسخ بيكون اسهل. ما ايه مع الثلج. She wants you to go now tonight. ان شاء الله ان شاء الله. الاخت الاخيره ثاني روان بيان سوري. انا بسال سؤال يمكن هو ما فهم. يعني احنا بنلاحظ على مستوى العالم اسلاميك ريليف تغيب عن المحافل الدوليه نوعا ما. يعني كثير مثلا بتشوف وثيقه معينه موقعه من عده منظمات وخاصه فيما يتعلق بالبروتكشن او ما يتعلق بالجده لكن اسلاميك ريليف تغيب. هل هو هي بدها يعني نوعا ما لانه التوجه الاممي فيما يتعلق بالجندر عليه كويستشن مارك هي تنأى بنفسها عن ذلك ولا انه يعني عن جد في غياب حقيقي؟ وهذا الغياب كيف احنا ممكن نعوضه خاصه اذا احنا بدنا نعمل نتوركينج سواء مع المؤسسات الوطنيه المشابهه لرسالتنا او مع المؤسسات الدوليه احيانا نتهم في الايديولوجيا ببساطه. Why is the absent? Islamic Leaf is absent from the international conferences which are talking about sensitive issues. As I am the very level, not long. I'm not in a position to answer this question. يعني هو IRJ including يعني إنه إحنا غريب يعني سواء في الأردن أو على مستوى العالم. وحتى إذا حاولنا نعمل نتوركينج نتهم في الأيديولوجيا ببساطة. أجاوبك أنا بالنسبة للـ IRJ اللي هو الأردن
الأردن يعني مش هذا الدور تبعها إن هي تشارك في المؤتمرات الدولية، هذا IRW level. فهم هم يعني on behalf إحنا إنه يشاركوا بهيك مؤتمرات أو يشاركوا بهيك وثائق. أما إحنا الفيلد أوفيس دور تبعنا الرول تبعنا مش إنه نشارك في مؤتمرات دولية على مستوى العالم أو نروح على الولايات المتحدة الأمريكية، لأنه إحنا فرع برانش. فهمت علي؟ سلام انا فاهم عليك. هو يمكن الدكتور هو فاهم علي، احنا يمكن ناقشنا بجزء من هذا في لقائنا بالمفرق. هو المفروض السياسه بتاعت الاغاثه الاسلاميه الدوليه عن طريق قسم العلاقات الدوليه اعتقد بيرجعوا دلوقتي بيهيكلوا هذا القسم مره اخرى علشان يكون عنده كل المؤتمرات دي كلها، يوزع من سيحضر من الـ من اي ار دبليو او من اي ار جوردن او اي ار يو اس اي او اي ار مختلفة. فده كان موجود داخل قسم الكوميونيكيشن، لكن كان في اقتراح ان هو يبقى تبع السي او، والسي او مع قسم العلاقات الخارجية، وهو قسم العلاقات الخارجية ده اللي ياخد كل المؤتمرات دي ويوزع بناء على مين الانسب انه يحضر في مؤتمر دولي في الاردن، بدل ما ابعت انا حد من بريطانيا بدل ما حد من الاردن، وفي مؤتمر في سويسرا ما انا عندي مكتب في سويسرا وهكذا يعني. فده المفروض تقوم به السي او مع قسم العلاقات الدولية. الاكسترنال ريليشن. تمام. اوكي. If there is no other question, we'll proceed further. And I'm really grateful to Dr. Hani. الله تو الله. الحمد لله. And thanks to Dr. Hani. He gave us time and he responded all the questions. We'll conclude it here. And we are having all the good feelings and prayers for our those brothers and sisters who have lost their lives in the earthquake of Turkey, Syria, and other countries. And those who are affected, we are having prayers that they may quickly recover from this big misery, inshallah. And we wish all the best for all the people across the globe. And once again, thanks to brother and thanks to all of you. The weather is very difficult today and situation is very difficult, but still you managed to come here. Are those people who came online, thanks to everyone. And see you tomorrow, inshallah. We'll be having another meeting bukra saate sabanos. Inshallah. Inshallah. Shukran jazeeran. Ma salama everybody. Just Laza, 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 Ummi Muhammad.